والمملكة. صباح الخير أستاذ لويس، ممثل مقيم لصندوق الأمم المتحدة للسكان، على مشاركته معنا وكذا مشاركة الأخ ممثل وزارة العدل والأخت ممثلة الاتحاد الوطني لنساء المغرب والأستاذة العزيزة. صباح الخير كما قلت الأخوات والإخوان، سعيد بالالتقاء بكم في هذا اليوم الذي نحتفل فيه على غرار المنظمة الدولية باليوم العالمي لحقوق المرأة، وهي فرصة سانحة لنا كمديرية وكوزارة بشكل عام أن نسلط الأضواء على المجهودات التي تقوم بها الوزارة والسلطات العمومية بشكل عام في مجال مناهضة العنف. واختارنا هذا المحور بشكل أساسي لأنه يشكل محور أساسي ومحور رئيسي في الاشتغال ديالنا في موضوع المرأة، باعتبار أن محاربة العنف ومكافحة كل أشكال العنف الموجهة ضد المرأة يشكل مدخلا أساسيا لتحقيق الكرامة الإنسانية للمرأة والمساهمة في جعلها تساهم بفعالية وبشكل إيجابي في سرورة المجتمع. هذا اللقاء اللي كنظموه بدعم من صندوق الأمم المتحدة للسكان وبشراكة مع كما لاحظتوا مع مختلف الشركاء المؤسساتيين ديال الوزارة يأتي في سياق خاص، يأتي على ضوء الإعلان مراكش اللي تم إطلاقه السنة الماضية خلال 8 مارس من السنة الماضية من طرف الاتحاد الوطني لنساء المغرب برئاسة صاحبة السمو الملكية الأميرة لالة مريم، واللي الوزارة كباقي القطاعات المعنية انخرطت فيه من خلال مخطط عمل أنتم بلا شك على علم بأبرز المحاور ديالو، واللي تشكلت أبرز محاور ديالو مجموعة من الأنشطة والفعاليات اللي تنظمت على مستوى الجهات وأقاليم المملكة من خلال مختلف مؤسسات الوزارة المفتوحة حاليا اللي هي المؤسسات النسوية ومستقبلا بالنسبة لباقي المؤسسات. لن أطيل في هذا التقديم وفي الافتتاح، وكنشكركم مرة أخرى على الحضور ديالكم والمساهمة الفاعلة ديالكم، نشكر كذلك الأخوات والإخوة المتدخلين وشكرا. شكرا سيد المدير، أعطي الكلمة كذلك للترحيب وافتتاح الدورة. الشريك الأساسي معنا هو فنيا، لذلك جوتون لا بارول ا مسيو لويس مورا ريبريزونطون دو فنيا او ماروك. مسيو لويس، صباح الخير. Bonjour, vous m'entendez bien? Oui, oui, monsieur. Oui. Très bien, merci. Monsieur le directeur de la jeunesse, de l'enfance et des affaires féminines du ministère de la Culture, de la Jeunesse et des Sports, aussi les représentants du ministère de la Justice et de l'Union nationale de femmes du Maroc, mesdames et messieurs les intervenants et honorable assistance. Awadou, Anne, Ouriba, Ouariba, Ani, Mtinani, Bismi, Sundok, Al-Umam, Al-Mutahida, Li-Sukan. Li, Musharakati, Fi, Barnamaj, Muhadarat, El-Munadama, Fi, Yatari, El-Yauni, Alami, Lil-Mara. La Journée internationale des femmes est une date charnière du calendrier au niveau mondial, mais aussi dans le cas du Maroc, dont l'objectif d'un côté est de célébrer les importantes avancées en matière des droits des femmes et en même temps de dénoncer les discriminations, les inégalités et les violences vécues par les femmes qui persistent encore. Il s'agit donc d'un moment propice à la réflexion, mais aussi à l'action, à la recherche des solutions visant à améliorer la condition de chacune des femmes tout en soulignant le chemin parcouru. C'est pour ça et c'est à cette occasion que nous remercions infiniment le partenaire, en particulier le ministère de la Jeunesse et des Sports, ainsi que le ministère de la Justice et l'UNIFEM et leurs équipes respectives pour les efforts déployés
tout au long de l'année pour la promotion des droits des filles et des femmes, notamment le droit, dans ce cas-là, à une vie libre de violence. Notre action conjointe vise à soutenir les femmes et les filles dans leur quête de l'égalité et d'accès à leurs droits fondamentaux au choix. Nous unissons nos efforts aussi pour faire face aux conséquences lourdes de la pandémie COVID-19, en particulier la montée en flèche de la violence basée sur le genre. Comme vous savez, la violence à l'égard des femmes est un fléau social et intergénérationnel. De nombreux accords internationaux, parmi lesquels la Déclaration universelle des droits de l'homme et la Déclaration sur l'élimination de la violence à l'égard des femmes des Nations unies, ont reconnu ces droits fondamentaux des femmes pour vivre sans violence. Les Nations unies donnent une définition large de la violence à l'égard des femmes qui comprend tout acte portant atteinte à la santé physique, sexuelle ou mentale des femmes. Et malgré l'adoption des lois pour protéger les femmes contre la violence, les systèmes juridiques et les normes sociales en vigueur continuent à tolérer l'usage de la violence par les hommes à l'encontre des femmes dans beaucoup de circonstances. La déclaration de l'Assemblée générale des Nations unies en 1993 qualifie la violence faite aux femmes comme une violation des droits humains des femmes et une manifestation de la discrimination à leur égard. Mais il s'agit également d'un problème de santé publique qui a des répercussions négatives sur la vie et la santé des femmes et des enfants, et aussi des répercussions socio-économiques avec des conséquences désastreuses, comme par exemple les mariages précoces, les grossesses non désirées, les avortements clandestins, la situation des femmes célibataires, les enfants abandonnés, les enfants en situation de rue, ou bien l'abandon scolaire parmi d'autres conséquences négatives. En vue de lutter contre la violence à l'égard des femmes, l'UNFPA a appuyé différentes actions et initiatives avec les gouvernements marocains et les ONG. Et je cite par exemple la collaboration effectuée avec le ministère de la Solidarité, du Développement social, de l'égalité et de la famille pour la finalisation de la nouvelle stratégie nationale de lutte contre les violences faites aux femmes à l'horizon 2030, qui est en cours d'adoption et à travers laquelle on va améliorer tout ce qui concerne la consolidation de la prévention de la violence et la discrimination, le renforcement de la protection contre la violence et la discrimination à l'égard des femmes et des filles, l'amélioration du système de soutien aux femmes et filles victimes des violences, et aussi le développement des méthodes de dénonciation et des punitions, des réadaptations et des réinsertions des auteurs des violences. Je remercie aussi et je félicite tous les efforts menés par les parties prenantes, y compris le ministère de la Jeunesse, le ministère de la Justice et l'Union nationale des femmes du Maroc, en ce qui concerne aussi une réponse définitive, une réponse ferme vis-à-vis la violence à l'égard des femmes, et en particulier les jeunes filles dans le cas du Maroc. Je tiens pourtant, à la fin de mon intervention, à vous féliciter pour les choix de la thématique d'aujourd'hui et les experts qui vont analyser le défi de la loi avec une vision holistique du cadre juridique, des effets psychologiques sur les femmes et surtout les bilans de vos ministères et institutions dans la matière. Je tiens finalement à réitérer l'engagement de l'UNFPA et sa disposition à porter son appui continu aux efforts du Maroc en faveur de la lutte contre les violences à l'égard des femmes et des filles et la réalisation de l'égalité. Tenant ma présente intervention vers le renouvellement de la programmation conjointe, celle-ci prenant fin cette année, et le développement d'un nouveau cycle de coopération entre l'UNFPA et les partenaires marocains pour la période 2022-2026. Je vous remercie de votre attention. Shukran Bessef. Merci beaucoup.
Merci beaucoup, Monsieur Louis Moura, représentant Kenya pour l'Europe. غادي ننتقلوا الآن لصلب الموضوع اللقاء على شحن المجموعة اليوم. وبادئا ببدء أحب أن أهنئ جميع نساء القطاع العاملات بالمراكز النسوية أو بمصالح الخارجية للوزارة، وكذلك الأطر الموضوعة عن إشراف الوزارة أو الأطر المساعدة العاملة بالمؤسسات بهذا اليوم، وأتمنى لكم سنة سعيدة عليهم وعلى ذويهم. وننتقل الآن إلى صلب الموضوع ولقراءة القانون 103-13 المتعلق بمحاربة العنف، ولهذا أعطي الكلمة للأستاذ رشيد مزيان، وهو رئيس مصلحة قضايا المرأة والعنف والطفل بوزارة العدل. سي رشيد مزيان، إذا كنت تسمعني تفضل بك الكلمة. شكرا سيد رئيس على منحي الكلمة، وفي البداية بدوري أهنئ النساء المغربيات والنساء العالم بعيدهن الأممي الذي يصادف 8 مارس من كل سنة. كما أشكر وزارة الثقافة والشباب والرياضة على اختيار هذا الموضوع المهم، ومن خلالها أو في شخص السيد مدير الشباب والطفولة والشؤون النسوية، وأيضا على الشريك الأساسي صندوق الأمم المتحدة للسكان. حينما يطلب منا أن نقوم بعرض حول القانون نعي جيدا أن الغاية من ورائه هو التملك المشترك لمقتضياته، على اعتبار أن القوانين التي توضع كل يفسر مقتضيات القانونية المنصوص عليها بمضامينه من وجهة نظره، وهي في بعض الأحيان تحتمل مجموعة من التفاسير. لأجله أجد أن محاربة العنف ضد النساء هي ليست مسألة فقط إيجاد مقتضيات قانونية، وإنما التملك المشترك لمفهوم موحد نتوافق عليه جميعا، ويكون في خدمة تحقيق طمأنينة وحماية المرأة. فالقانون 113 في مادته الأولى، أو ما يجب أن نعلم عن القانون 113، أنه يتألف من 6 أبواب. باب تضمن مادة فريدة هي المادة الأولى التي تعرف لنا ما هو العنف ضد النساء في مقاربة للنوع الاجتماعي، على اعتبار أنه في القانون نجد أن العنف لم يكن معرفا، ولكن حينما تم تعريفه تم تعريفه ضد، حينما يمارس ضد المرأة، فلم يجعل المشرع المغربي فقط في فعل مادي يتم، يعني ماشي العنف هو أنك تجي وتمد يدك على المرأة، لا، المشرع المغربي قال لك ودي راهي لا ضربتي المرأة، ولكن أيضا إلا امتنعتي، وليس فقط العنف الجسدي، ليس فقط الضرب، وإنما حدده المشرع المغربي في 4 أنواع، وجعل هذه الأنواع هذه كلها تفاسير. فاللي نبغيو نعرفوا جميعا أنه ليس فقط مجرد الفعل المادي أو المعنوي هو من يمكن اعتباره عنف، وأيضا الامتناع، مثلا الامتناع عن مساعدة امرأة في خطأ، ولكن يكون هذا الامتناع أساسه التمييز، لأنها امرأة أنا ما بغيتش نعاونها، ماشي محيط أنا ما بغيتش نعاونها، محيط أنا ما قادرش نعاونها. وفي أبسط صور المساعدة هي التبليغ عن جريمة مثلا، وهذا الامتناع أو هذا الإتيان لهذا الفعل المادي ينتج عنه ضرر، وهنا يحدد المشرع المغربي بموجب المادة الأولى من القانون 113 أنواع العنف الجسدي، أي يترتب عن ذلك الإتيان أو الامتناع ضرر جسدي أو نفسي أو جنسي أو اقتصادي للمرأة. والقانون 113 أيضا ما يمكن أن نقول عنه إنه يصعب الحديث عن القانون إلى ما كناش في مع بعضنا البعض في تفاعل أيضا، وفي دراسة حالات عن بعد ربما يصعب هذا الأمر، أيضا الوقت المحدد، الوقت الزمني المحدد للقيام بالعرض هو لا يكفي لتناول جميع المحاور. ولكن ما يمكن أن نقول عن القانون 113 أنه مقتضيات جديدة حمائية للمرأة
جرم مجموعة من الأفعال الجديدة التي لم تكن مجرمة قبل في قانوننا الجنائي، مثلا الإكراه على الزواج، المس بحرمة الحياة الخاصة، التحرش الجنسي ولكن في الفضائي العام، الطرد من بيت الزوجية، الامتناع عن إرجاع الزوج المطرود إلى بيت الزوجية، تبديد ممتلكات الأسرة بسوء النية فضلا عن تشديده العقوبة على مجموعة من الجرائم كانت مجربة من قبل، ولكن المشرع المغربي شدد العقوبة عليها إن هي كانت تطال المرأة، مثلا الإمساك عمدا عن تقديم مساعدة لشخص في حالة خطر، أو المساعدة على ارتكاب الأعمال التحضيرية للانتحار أو غيرها من أعمال العنف أو السب أو القذف. متى ارتكب هذا الفعل في حق المرأة بسبب جنسها؟ وهو ما يعني توسيع نطاق التجريم القائم على أساس النوع الاجتماعي. أيضاً القانون 113 أتانا بمجموعة من التدابير الحمائية. دابا المشرع المغربي يعي جيداً أن المقاربة العقابية هي ليست مقاربة منصفة للمرأة. امرأة تعرضت لعنف ما كيفما كان نوعه، حتى وإن عاقبنا المجرم، فماذا تجني هذه المرأة؟ هل التعويض المادي عن الضرر الذي لحق بها أو طالها من شأنه أن يعوض لها عن منفعة عضو تم فقدانه، أو أن يعوضها عن الضرر النفسي اللاحق بما أصابها من جراء أو بما أصابها من جراء العنف الذي لحقها؟ وبالتالي المشرع المغربي أيضا يعي أن ظاهرة العنف هي ظاهرة اجتماعية، وأنها يجب أن يتم تناولها من مختلف المقاربات، ليس فقط المقاربة العقابية. المقاربة العقابية كانت ولا تزال منذ سنة 1956 لدينا قانون جنائي، و يجرم مجموعة من الأفعال التي تمارس ضد الأشخاص حسب كيفما كان جنسهم، ولكن العنف دائما ما يبقى موجودا داخل المجتمع، وبالتالي يجب علينا التفكير في مقاربة عديدة، وهي ما أشار إليه المشرع من خلال مجموعة من التدابير الحمائية، بعضها قرره أو جعله المشرع المغربي للمرأة بشكل فوري، للمرأة حينما يكون قد مورس عليها عنف ما. مثلا يمكن للمرأة أن تطلب جعل الجلسة سرية إذا كان الأمر يتعلق بعنف ضدها. أيضا المشرع المغربي جعل إمكانية إرجاع، ولكن بصفة فورية، إرجاع المحضون مع حاضنته إلى السكن المعين له من قبل المحكمة، إنذار المعتدي بعدم الاعتداء في حال إنه كان يستمر في التهديد بارتكاب عنف ضد المرأة، وأن يتعهد على ذلك أمام السلطات الأمنية أو السلطات القضائية. أيضاً أن يتم إشعار هذا المعتدي بعدم إمكانية التصرف بالأموال المشتركة بين الزوجين، مثلاً واحد كيكون عارف رأسه أنه على خلاف مع المرأة، مشاركين جوج بهم في دار، كينوض هو كيرهن داك الدار أو لا كيكريها، كيقول لك أنا كريت فقط الجزء المخصص ليا، وبالتالي أو يمكن أن يكون عنده عاطيه وكالة المرأة الزوجة ديالو، بالتالي يقدر هو يمشي بيع. فبمجرد قيام العنف يتم إشعاره فوريا بأن أي تصرف في الأموال المشتركة بين الزوجين بسوء النية سوف يتم معاقبته عليه. أيضا يجب أن نحيل المرأة التي كانت ضحية العنف إلى مؤسسة استشفائية قصد العلاج، وأن ندعها أو نودعها نديها لواحد المركز ديال المؤسسة الرعاية الاجتماعية إن كانت هي ترغب في ذلك. ولكن المشرع المغربي أيضا لم يكتفي بهذه التدابير لفائدة المرأة الناجية من العنف، ولكن أيضا إلى المعنف، فجعل أو قرر له الإخضاع لعلاج نفسي ملائم يتم تتبعه وإبداء الرأي فيه بتقرير مفصل من طرف طبيب معالج كل ثلاثة
أشهر تبين ما مدى استجابة هذا المعنف إلى هذا العلاج النفسي الملائم، بالإضافة إلى باب رابع وهو ما يهمنا ربما الأكثر، لأنه يتحدث لنا عن مجموعة من الآليات المؤسساتية للتكفل بالنساء ضحايا العنف. فمثلكم أيضا ومثل قطاعكم مجموعة من القطاعات التي ألزمها المشغل المغربي بإحداث خلايا التكفل بالنساء ضحايا العنف على المستوى المركزي وعلى المستوى اللامركز. هذه الخلايا المشرع كما جعلكم أيضا بموجب المادة العاشرة خاصة الفقرة الأولى منها شركاء ممثلين داخل الخلايا على مستوى المحاكم، بحيث أن الخلايا على مستوى المحاكم تتألف من مساعد اجتماعي، قاضي الأحداث، نائب لوكيل الملك، ولكن أيضا ممثل كما جاء في المرسوم المحدث للجان وأيضا المحدث للجنة الوطنية، أن بالمحاكم يكون ممثل عن قطاع الشباب وممثل عن قطاع المرأة وأيضا ممثل عن قطاع الصحة داخل خلايا المحكمة، والمشرع بذلك يضع رهن إشارة المرأة شباكا وحيدا لتقديم جميع الخدمات إن هي ولجت المحكمة كخلية أولى. أيضا بموجب الفقرة الثانية من المادة العاشرة المشرع المغربي جعل للخلايا المهام الاستقبال والاستماع والدعم والتوجيه والمرافقة للنساء ضحايا العنف. وما يمكننا أن نستشفه أو أن نفهمه من أن المشرع المغربي سواء بموجب القانون 113 أو أيضا المرسوم المحدث الصادر بتنفيذه، أن المشرع المغربي جعل لنا، لأن الخلايا مثلا الخلية على مستوى قطاع الشباب والرياضة تتألف من إطار متخصص في المرأة وأيضا مساعد أو مساعدة اجتماعية، وهو نفس الشيء بالنسبة لباقي القطاعات التي جعلت أو أخذت من النموذج الذي أعطاه لنا المشرع المغربي في خلية المحكمة، أنه أضاف لنا مؤسسة المساعدة الاجتماعية. فالمشرع المغربي بذلك يوحي لنا بأن هناك مسارين للتكفل، مسار اجتماعي ينسقه ويضافر فيه الجهود المساعد الاجتماعي مع باقي المساعدين الاجتماعيين والأطر الإدارية، لأن حتى الخلية المحدثة على مستوى الأمن الوطني والدرك الملكي فهي تتألف من ضابط للشرطة القضائية وعنصر إداري، وعنصر إداري على اعتبار أن العنصر الإداري يمكن أن يكون أنه ليست لديه مهام ذات طبيعة أمنية أو قضائية بقدر ما هي ذات طبيعة اجتماعية. وبالتالي كل هذه أو كل هؤلاء الأطر ذو الطبيعة الاجتماعية فهم ينسقون فيما بينهم لتمكين المرأة من جميع الخدمات المنوطة بكل قطاع على حدة في إطار التكامل بين مهامهم، وأيضا ما سوف يمكن المرأة ليس فقط من أنها يجب أن تضع لنا شكاية إذا كانت تريد أن تستفيد من الخدمات، وبالتالي هي غير ملزمة، هي يمكن للمرأة أنها تلج أي خلية من الخلايا وأن تستفيد من الخدمة، وإن كانت لا تود أن تقوم بوضع شكاية في الموضوع. ولكن إن هي أرادت أن تضع شكاية فهناك مسار قضائي، والمسار القضائي هو مسار لا يمكن الاجتهاد فيه كثيرا على اعتبار أنه مسار أنه مسار محدد بموجب قانون المسطرة الجنائي، وبالتالي هو يبتدئ بشكاية ويكتمل بحكم، ويبتدئ لدى الجهات الأمنية ثم ينتهي لدى الجهات القضائية، ويمكن للجهات القضائية أن تستعين بخدمات المساعدين الاجتماعيين إن رأت ضرورة في ذلك لكي تستقر قناعتها على مدى الضرر الذي ألحقه العنف الذي طال المرأة بها، وبالتالي ترتيب الجزاء عن ذلك. ومثلا على مستوى قطاع العدل فنعطيكم إلى غاية مثلا سنة 2000، نحن نعطيكم سنة 2018 المساعد الاجتماعي على مستوى خلايا المحاكم
بجميع محاكم المملكة استقبل أو المساعدة الاجتماعية، لدينا ذكور وإناث على مستوى المساعدة الاجتماعية بمحاكم، عددهم 320 مساعد ومساعدة اجتماعية على مستوى جميع محاكم المملكة، استقبلوا 92,247 امرأة معنفة، تم الاستماع إلى 38,722 امرأة منها، كما أن السلطات القضائية بطلب منها تم إنجاز 690 بحثاً اجتماعياً وزيارة 61 مؤسسة لرعاية الاجتماعية. في المقابل هناك فقط 17,103 قضية مفتوحة للعنف ضد المرأة، فهنا يظهر لنا أهمية هذا الجانب الاجتماعي، هذا المقاربة الاجتماعية. يعني ما يمكن استخلاصه أن ليس كل النساء اللواتي ولجنا إلى خلايا المحاكم كنا يريدنا فقط أن يقومنا بوضع شكاية، ولكن كانوا أو كنا يريدنا الاستفادة من الخدمات التي ذكرتها الفقرة الثانية من المادة 10 من القانون 113، وهي الاستماع والاستقبال والاستماع والدعم والتوجيه والمرافقة. أيضا أنتم والمشرع المغربي أحدث لجانا للتنسيق. هذه اللجان تتضافر الجهود فيما بينها لكي تقوم بوضع خطة عمل محلية وجهوية تضم مجموعة من المحاور التي تجيب عن حاجيات النساء بالمنطقة وفق خصوصية كل منطقة. المشرع المغربي جعل من بين مهام هذه اللجان الإضافة إلى إعداد خطط عمل، ضمان التواصل والتنسيق بين السلطة القضائية وباقي القطاعات، أيضا العمل على توحيد كيفية الاشتغال، أيضا رصد الإكراهات والمعيقات التي ترتبط بكيفية اشتغال الخلايا واللجان، ثم هذه الإكراهات يجب أن يتم تمكين اللجنة الوطنية للتكفل بالنساء ضحايا العنف من مضامينها لكي تعمل على المستوى المركزي بإيجاد حلول. في باب خامس، وهو الباب الذي جعل للسلطات العمومية أن تتخذ كل التدابير والإجراءات اللازمة للوقاية من العنف ضد النساء، ومن أجل ذلك أو القيام بذلك يجب أن تسهر هذه السلطات العمومية على إعداد وتنفيذ سياسات وبرامج تهدف إلى التحسيس بمخاطر العنف ضد المرأة، تصحيح صورتها في المجتمع، ثم إدكاء الوعي بحقوقها. ثم باب سادس أعطانا دخول حيز، تاريخ دخول حيز القانون إلى حيز التنفيذ. ما يمكن استخلاصه من القانون 113 أو حتى من الواقع العملي على مستوى المحاكم أو على مستوى جميع القطاعات وجمعيات المجتمع المدني أن المقاربة العقابية هي من نقوم بالاستثمار فيها بشكل كبير، غير أنها تبقى مقاربة عقيمة لا يمكن أن توفر للمرأة ضحية العنف مجموعة من يعني لا يمكن أن توفر لها الحلول الناجعة التي تقيها من العنف أو تساعدها على إن كانت هي نجت منه تساعدها على إعادة الاندماج داخل المجتمع. وبالتالي المشرع المغربي جعل المقاربة تكون يعني في شموليتها تكون هناك مقاربة عقابية ولكن في شق بسيط على اعتبار أنه لا يمكن الاجتهاد فيها لأنها مضمنة ضمن القوانين، بينما العمل الاجتماعي، الخدمات الاجتماعية، الخدمات القطاعية هي خدمات يمكن أن تتم ملائمتها، أن يتم تغييرها، تجويدها كلما دعت الضرورة إلى ذلك، بالإضافة إلى ضرورة إشراك المرأة في القرارات التي يمكن أن نتخذها لفائدتها. أكتفي بهذا القدر وأجدد الشكر لوزارة الشباب والرياضة على الدعوة. شكرا جزيلا أستاذ رشيد مزيان على هذه المذكرة القيمة،
وسأفتح باب النقاش والمداخلات أمام وجه جميع المشاركين بالتفاعل مع الأستاذ خاصة توضيح بعض. أطلب من الجميع، أنا غادي نأكتيفي الصوت الجميع باش يدخل، ولكن اللي عنده الكلمة يأكتيفي الصوت، اللي ما عندوش الكلمة يحاول يديزاكتيفي الصوت داخلي. غادي نعطي الكلمة الآن أمام وجه المشاركين للتفاعل مع الأستاذ رشيد مزيان قصد توضيح بعض الالتباسات أو بعض المفاهيم بخصوص القانون المتعلق بمحاربة العنف. لكم الكلمة تفضلوا. السلام عليكم. وعليكم السلام سيدة المديرة. سيدة المديرة تفضلي، مرحبا بك. السلام عليكم، صباح الخير جميع. صباح النور. اولا اشكر مديرية الشباب والطفولة والشؤون النسوية على الدعوة لهذا اللقاء الهام، وبالمناسبة اتقدم لجميع نساء العالم كافة ونساء قطاع الشباب والرياضة خاصة النساء العربيات. أنا أتقدم لكل نساء قطاع السيدة المديرة، غادي نحاول نديزاكتيفي الصوت ديال باقي المشاركين باش ما يدخلوش معك في الحوار، وغادي نعاود نعطيك الكلمة استسمح. تفضلي سيدة المديرة. إذن كيف اللي قلت، أغتنم هذه الفرصة لتقديم كل التهاني والمتمنيات الخالصة لنساء العالم كافة ونساء قطاع الشباب والرياضة خاصة. والكل يعرف أنه نساء القطاع هم نساء جادات مجدات متابرات في جميع الأنشطة وجميع الميادين التي تدخل في اختصاصات قطاع الشباب والرياضة، فلهن مني ألف تحية وألف تقدير. إذن أشكر أيضا المتدخلين الكرام الذين قدموا إذن مداخلتهم في هذا المجال، الموضوع اللي تم اختياره لتخليد اليوم العالمي للمرأة وهو موضوع العنف ضد المرأة. وأود أن أتوجه بسؤال للأستاذ مزيان وأشكره على كلمته في هذا المجال. إذن القانون يتكلم عن العنف الجسدي، ماذا عن العنف اللفظي وكذلك عن التهميش الذي تعاني منه بعض النساء سواء في حياتهن الشخصية أو في حياتهن المهنية؟ هل القانون أخذ بعين الاعتبار هذا النوع من العنف؟ ما هي التدابير التي وضعها لمساعدة المرأة على تجاوز هذا النوع من العنف؟ وشكرا. شكرا لكم جزيلا سيدة المديرة الموارد البشرية بقطاع الشباب والرياضة. الكلمة لك سي رشيد مزيان إذا كان تفاعل في الموضوع. شكرا سيدة المديرة على السؤال المهم. أنا كما قلت وأهنئك بدوري اليوم العالمي للمرأة، متمنيا لك المزيد من الترقي والارتقاء وفي مسارك المهني وأيضا في المسار الشخصي. المشرع المغربي لم يتحدث فقط عن العنف الجسدي، ولكن ربما الوقت الممنوح للحديث عن القانون 113 لا يسعف للحديث عن كل مضامين. المادة الأولى تحدثت لنا عن العنف الجسدي والعنف الجنسي والعنف النفسي. العنف النفسي بما تفضلت بذكره وهو العنف اللفظي. العنف النفسي جعله المشرع كل اعتداء لفظي أو إكراه أو تهديد أو إهمال أو حرمان. ولاحظي معي سيدتي، المشرع المغربي وهو يتحدث بلغة أدبية يتحدث عن الإكراه ولم يحدد نوعية الإكراه، عن التهديد ولم يحدد نوعية التهديد، الإهمال ولم يتحدث لنا المشرع عن صور الإهمال، هل هو إهمال اقتصادي اجتماعي أسري ثم أو حرمان أيضا. سواء، وهنا المشرع المغربي يعطينا الغرض، سواء كان بغرض المس بكرامة المرأة وحريتها وطمأنينتها أو بغرض تخويفها أو ترهيبها. الشريعة المغربي العنف اللفظي جعله عنفاً
شاملا لكل ما يمكن أن تتعرض له المرأة من ألفاظ، من تصرفات قد تمس بكرامتها أو بحقوقها الاجتماعية أو أيضا طمأنينتها أو حتى تخويفها وترهيبها. فلاحظي معي سيدة المديرة أن المشرع المغربي كان هنا شاملا وجعل القرار بيد قاضي الحكم، لأنه هو في الآخر من سوف يقدر ما مدى تخويف المرأة أو ترهيبها أو المساس بحريتها وطمأنينتها، بالإضافة إلى العنف الاقتصادي. بالإضافة إلى العنف الاقتصادي، المشرع المغربي حينما تحدث عن العنف جعله شاملا، جعله مجرما إذا مس المرأة بسبب جنسها لأنها امرأة، ثم رتب عليه مجموعة من العقوبات الحبسية وأيضا التدابير. تدابير كمثلا أن المشرع المغربي حينما ألزم أو حينما جرم الإكراه على الزواج، فإذا كانت المرأة تهاب وتخاف من أولياء، من ولي أمرها أو أحد أفراد عائلتها من إكراهها على الزواج، اعتبر ذلك عنفا نفسيا وأيضا إكراها على الزواج على اعتبار أنه مجرم. أنا أتمنى أن يكون لي لقاء من بعد خاص مع القطاع أشرح فيه المقتضيات كلها القانونية ذات العلاقة بالقانون 113، نعطي أمثلة على جميع أنواع العنف، وأيضا نقوم بدراسة حالات في الموضوع لعل ذلك يمكننا من تملك مشترك لمقتضيات هذا القانون. أتمنى أن أكون قد أجبت على سؤالك سيدة المدير. شكرا جزيلا سي رشيد ومداخلتكم القيمة أستاذة والسيدة المديرة مديرة الموارد البشرية بقطاع الشباب والرياضة. وأعطي الكلمة الآن السيدة حياة دميري ممثلة عن المديرية الجهوية الرشيدية. تفضلي للحياة. شكرا سي عبد الغني، تحية لجميع الأخوات. كتسمعني سي عبد الغني؟ وي الصوت مسموع للحياة، تفضلي. شكرا، تحية لجميع الأخوات وعلى رأسهم السيدة مديرة الموارد البشرية والسيدة سمية والأخت أمينة عارف وجميع الإخوان. شكرا للمحاضرين، شكرا للأخ رشيد مزيان. عندي سؤال سي رشيد، بالنسبة للاتفاقية ديال 190 لمنظمة العمل الدولية، علاش المغرب ما صادقش عليها اللي كتتعلق بشأن القضايا على العنف والتحرش في مجال العمل؟ لان كنظن لا صدق على المغرب وعلى القوانين اللي جاوا فيها غادي تحقق واحد العداله جنسيه، وغتكون واحد التغيير في العقليات، وغادي تفعل القوانين والتشريعات اللي طبعا المغرب اللي صادق على بزاف ديال المنظمات على التشريعات الدوليه، ولكن مع الاسف ما كاينش تفعيل ديالها على ارض الواقع. دونك كنظن ان هذه الاتفاقيه ديال 190 غادي تهنينا بزاف ديال الحويجات، لكن ممكن تقربنا السي رشيد من هذه الاتفاقيه. شكرا. شكرا جزيلا. بالنسبه للمضامين الاتفاقيه، وانت تتحدثين سيدتي عن العنف الجنسي، انا اوضح واؤكد لك ان العنف الجنسي الممارس داخل العمل هو مجرم بمقتضى القانون الجنائي، خاصه الفصل 503. ولكن المشرع المغربي في القانون 113 ذهب ابعد من ذلك، فجعل ان العنف او ان التحرش الجنسي الذي يمارس في الفضاء العمومي أيضا مجرم، وذلك بالإمعان في مضايقة الغير. أي أنه سيدتي إذا حصرنا رأسنا فقط في مقتضى معين، سوف لن نقوم بتجريم باقي الأفعال التي يمكن أن ترتكب. مثلا المشرع المغربي ويتحدث في الفصل 531 ويتحدث عن العنف الجنسي الممارس في الفضاء العمومي. إلى الأمس القريب كان فقط تحرش الجنسي يتجسد غير في الصوره ديال ان رئيس مرؤوس. الا ما كانش واحد المدير ديالك او المسؤول عليك او لا عنده شي اشراف عليك، لا يمكن اعتباره تحرشا جنسيا. في حين اليوم هذاك اذا كان زميلا في العمل، غير زميل، ماشي ضروري يكون رئيس، اذا كان غير زميل هو عنده ظروف تشديد، العقوبه تضاعف له. ثانيا اذا كان في الفضاء العمومي بأية وسيلة، المشرع المغربي لم يشترط الوسيلة، أعطى بعض الأمثلة، قال لك عن طريق الرسائل، عن طريق الرسائل الإلكترونية، المواقع التواصل الاجتماعي، عن مجموعة من صور. ولكن جاء في آخر الفصل وتحدث عن أية وسيلة. بالتالي نعتبر أن المقتضيات القانونية
فيما يخص جريم ديال التحرش الجنسي ربما هي أبعد وأشمل مما جاءت به مقتضيات الاتفاقية. عدم المصادقة على الاتفاقية هو ليس شأنا قانونيا، هو كتدخل فيه مجموعة من القطاعات الحكومية، وبالتالي لا يمكنني أن أنوب عنهم في الحديث عن لماذا لن تتم المصادقة. ولكن ما يمكن القول هو أن مضامين الاتفاقية نجد غالبيتها، ونجد بالعكس المشرع المغربي ذهب أبعد منها في تجريمه للتحرش الجنسي. هو فقط كما تحدثت إليك سيدتي قبل قليل في عرضي، ما هو مطلوب الآن هو التملك المشترك لهذا القانون. علاش؟ مني غادي نعرفوا أن القانون يجرب، مني غادي نتلاقاو وتقولي لي ها الصور التي تتجسد والتي تشتكي منها النساء، ونعطيك أنا نقول لك ها هو المقتضى القانوني وها هي كيفية الولوج إلى خدمات العدالة وكيفية الولوج إلى التقاضي، سوف نيسر للمرأة عملية الحق دياله والانتصار. ولكن هي في بعض الأحيان لا تجد، ربما اللغة المستعملة، اللغة القانونية المستعملة هي لغة تقنية، وبالتالي كيبان أن ربما ذاك الفعل لا يتجسد، لا يعتبر يعني فعلا مخالفا للقانون، والحال أنه يخالف ذلك. مثلا نعطيك غير هاتك العرض، هاتك العرض في أبسط صوره هو أن شخصا يضع يده عليه، هاتك العرض بمفهوم القانون الجنائي في أبسط صوره هو أن شخصا أجنبيا أنت لا تريدينه أن يقترب منك هو فقط وضع يده، هذا هو هاتك العرض. وفي أبشع صوره هو المواقع، في أبشع صوره يعني مني كانوا يقولون هضروا هنا يرى الحبس، ولكن إذا ذهب إلى أبعد من ذلك فنصبح أمام السجن، أي من 5 سنوات سجنا فما فوق. وبالتالي أنا أبقى الإشارة من بعد، يمكن لكم تأخذوا يعني الهاتف أو البريد الإلكتروني من السيدة رئيسة أمينة، وبالتالي يمكن التواصل بعد ذلك لشرح بعض المقتضيات ديال هذا القانون. أكتفي بها. شكرا نظرا لضيق الوقت غادي نعطي كلمه للسي حسن المطاع كاخر مداخله بالنسبه للتفاعل مع الاستاذ رشيد، وننتقل الى الثاني في هذا اللقاء. دن السلام عليكم، تحيه صباحيه عطيره لكل نساء العالم خاصه النساء المغربيات. طبيعه الحال كنبغي نشكر للمديرية على تنظيمها لهذه المناسبة هذه وهذا النشاط المتعلق بتخليد اليوم العالمي للمرأة، وأيضا كنبغي نشكر السي عثمان كير على الكلمة ديالو، والسي لويس مورا أيضا، وأيضا السي رشيد مزيان على هذه المعلومات اللي تقسمها معنا بخصوص القانون 113-103 المتعلق بمحاربة العنف ضد المرأة. طبيعة الحال من هذا المنطلق ولا من هذا المنبر هذا انا كنبغي نوجه واحد التحيه عاليه لكل النساء خاصه الموظفات يعني والاطر اللي تابعين الوزاره ديال الشباب والرياضه وكل نساء المغرب، واقول لهم ايامكم دائما كلها اعياد ومناسبات، وتبعثوا دائما بالامل بفضل المجهودات اللي كتقوم بها المراه من داخل المؤسسات المغربيه. بطبيعة الحال أنا غير تفاعلا مع السي الكلمة ديال الأستاذ رشيد مزيان فيما يتعلق بهذه القراءة اللي تطرق لها المتعلقة بالقانون 13-103 المتعلق بمحاربة العنف، ففقط أنا بغيت نقول بأنه فعلا القانون يأتي بطبيعة الحال لتحديد الحقوق من خلال هذه القراءة هذه تضح لنا أنه تحددت في واحد المجموعة ديال الحقوق ديال المرأة وتطورها ضمن يعني القانون المغربي والإصلاحات اللي تمت في هذا المجال هذا من خلال الوثيقة ديال الدستور ولا مدونة الأسرة وصولا لهذا القانون. لكن كاين واحد سؤال دائما ونحن نشتغل داخل المنظمات ديالنا المحلية والوطنية إلى جانب الحركات النسائية، دائما كنلاحظوا بأنه التطور ديال حقوق المرأة ليس وليد اللحظة، ولكن هو جاء واحد المجموعة ديال النضالات منذ 1945 يعني الميثاق ديال الأمم المتحدة مرورا بالإعلان العالمي لحقوق الإنسان، وحتى وصلنا للمدونة ديال الأسرة ديال 2004 المستجدات الدستورية اللي جات في الوثيقة الدستورية 2011. لكن دائما وكل سنة نطرح واحد الإشكالية
ليس التساؤل ولكن هي إشكالية كبيرة إلى أي حد يعني استطاعت هاد القوانين أن يعني أن تحدد المقاربة القانونية لوضع المرأة في المغرب من جهة وتعطر ترجمة المكتسبات القانونية في هذا المجال من جهة أخرى. يعني هذه إشكالية ما نعرف واش نقدرون نتفاعلوا فيها دابا حاليا أستاذ رشيد أو لا، ولا تحتاج لأنه شكرا مسير ما كاينش الوقت بزاف. شكرا سي حسن، نعطيو كلمة تفاعلية موجزة لأستاذ رشيد وننتقلوا للمحور الثاني. تفضل سي رشيد. هو كما تفضلت سيدي الكريم هو أن الأمر يتعلق يعني هذه خاصها بوحدة ندوة، ولكن اللي يمكن لنا نقوله يعني في هذا الباب هذا هو أن ما نجد حنا تحنا زعما مهنيين وزعما نشتغل يعني مع النساء ضحايا، ولكن نجد أن الغالبية لا يعين أصلا أن لديهن حقوق. في بعض الأحيان كتقول لك لا ودي أنا ذكر ماشي، أنا بالنسبة لي هي لا تعي أنها ضحية ولا تعي أن لديها يعني حق وأن القانون يكفر ذلك الحق. أنا من وجهة نظري يعني في هذا الباب وأنه أول حاجة يجب كما قلت منذ البداية أولا المقاربة العقابية، هي مقاربة من وجهة نظرنا تبقى مقاربة عقيمة لا تيسر تمكين المرأة من حقوقها، على اعتبار أن خصنا قبل ما نوصلوا للعقاب وقبل ما نوصلوا أصلا الوقوع العنف خصنا نشوف الوقاية. إذا إحنا ملي كنجيو المادة الخامسة من القانون 113 وهي تدفع وتدعو جميع السلطات العمومية إلى تعريف ونشر ثقافة المساواة وتعريف المرأة بحقوقها وإذكاء الوعي العام بضرورة عدم تعنيفها، إحنا هادشي اللي خصنا نركزوا عليه يعني كقطاعات حكومية. المهم وكجمعيات المجتمع المدني أيضا المهم أن نمكنها بعد من التعريف بحقوقها، خصها تكون عندها تحسيس وعي كامل بأن لديها حق وكيفية بلوغ هذا الحق. ثم بعد ذلك خصنا يجب إشراك هذه المرأة نتخذ مجموعة من القرارات ولا نعي هل هي فعلا ما كانت تنتظر منا تلك المرأة أم لا. خصنا إشراك المرأة اتخاذ هذه القرارات، صناعة السياسات وأيضا في صناعة الخطط العمل سواء القطاعية، ثم أيضا التملك المشترك نحن كمهنيين وللمقاربة للتملك المشترك للقوانين والحقوق المنصوص عليها لفائدة النساء على وجه الخصوص، ثم كيفية تضافر الجهود وتكاملها. المهم هو التكامل فيما بيننا، أي أننا نعي جيدا أن واحد من القطاع أو متدخل منا سواء كان قطاع حكومي أو مؤسسة عمومية أو جمعية للمجتمع المدني هي سوف تقوم على الإقدام بما هو منوط بها قانونا ثم تمرر إلى متدخل آخر، لأن المرأة لا يهمها من يقدم الخدمة بقدر ما يهمها أن تتلقى وأن تستفيد من خدمة كاملة متكاملة من جميع الأطراف. وأنا أظن وأنه كفانا من اعتبار المرأة مجرد رقم يتم تقديمه في مجموعة من المناسبات، بل على العكس يجب أن نقدم مجموعة من النساء الناجحات على هذا المستوى، وأيضا تيسير سبل تعرفها على حقوقها وعلى ما وفروا لها القانون. شكرا جزيلا سي رشيد مزيان على هذا المدخل القيم وعلى التفاعل الجيد مع السادة المشاركين. وإذا بقى لنا شوية الوقت من بعد انتهاء هذا اللقاء غادي نعود نفتحوا باب التفاعلات بصفة عامة حول الموضوع بصفة عامة، لكن الآن أعطي الكلمة للسيدة نادية عبيد وهي رئيسة منصة كلنا معك للتحدث عن تجربة، وهي تجربة منصة كلنا معك ممثلة للاتحاد الوطني لنساء المغرب. أستاذة نادية إذا كنت تسمعيني تفضلي لك الكلمة. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. يسعدني الحضور معكم في هذا اللقاء المتميز بمناسبة اليوم العالمي للمرأة، وأشكر وزارة الثقافة والشباب والرياضة في شخص ممثليها على دعوتنا للمشاركة، وأتوجه بالسلام لجميع الحضور. أهنئ جميع النساء بهذا اليوم المتميز، ولن أستثني اليوم شريكنا ورفيقنا في الحياة الرجل الذي نشكل به ثنائياً لا بد منه من أجل تنمية شاملة ومستدامة. إن المسار الحقوقي للمغرب عرف انتقالاً نوعياً متميزاً من خلال تواجده الإيجابي في عرض تجاربه ومكتسباته الاجتماعية دولياً إقليمياً ووطنياً،
يعزى هذا التحول في إحدى مظاهره إلى قوة فعاليات المجتمع المدني في تبني هذا الطرح الحقوقي والنضال لأجله، مما خلف لدى مؤسسات الدولة وعياً تاماً بالإيمان بقدرات الجمعيات والمنظمات الحقوقية باعتبارها الأقرب تمثيلية والأقرب تعبيراً عن حال وواقع المجتمعات والأفراد على وجه الخصوص. الاتحاد الوطني للنساء المغرب منذ تأسيسه في 6 مايو 1969 سطر له أهدافاً أساسية، وهي الرفع من المستوى المادي والأدبي والمعنوي للمرأة باعتبارها مكوناً أساسياً في مؤسسة الأسرة، بل وفي هيكلة المجتمع الذي لن يشتد قوامه إلا باعتماد مبدأ المساواة والحرية لها وإلزام مبدأ مناهضة العنف ضدها. ولتحقيق ذلك اعتبر الاتحاد أن التمكين الاقتصادي هو الركيزة الأساسية التي من شأنها إلغاء التبعية المادية للمرأة أمام الرجل، والتي تجعلها تقدم تنازلات على حساب وضعها الاجتماعي الصحي والنفسي مقابل الاستقرار بمعتقدها، لكنه في الأساس يشكل خللاً أسرياً يظهر جلياً على الأبناء وسوء تربيتهم ومآل مستقبلهم. فالعنف لا يخلف إلا العنف، ولن يخلف إلا جيلاً يعاني من الاضطراب النفسي الذي يمثل بدوره خطراً على مستقبل المجتمعات. إنما حققته المنظومة الحقوقية ببلادنا من خلال ترسانة قانونية، سواء مدونة الأسرة أو قانون مناهضة العنف ضد النساء 113، أو مكتسب حصول الأبناء على جنسية الأم المغربية من أب أجنبي وغيرها، شكل إضافة نوعية تميز بها المغرب عن العديد من الدول في مجاله الإقليمي. كل هذا ولد لدى العامة وعياً بوجود مؤسسات تعمل جاهدة في هذا المجال، ووعياً لدى المرأة بضمان حقوقها بالاعتماد على مؤسسات ذات قوة، ووعياً لدى الآخر في وجوب احترام وتقدير المرأة كمكون يتمتع بكل حقوقه داخل هذه المملكة. الاتحاد الوطني لنساء المغرب لم يزغ يوماً عن أهدافه، واعتمد في مشواره الحقوقي النضالي على مقاربة صحية، نفسية، اجتماعية، اقتصادية وأمنية في التعاطي مع هذه الظاهرة، وحاول مواجهتها وبشكل مباشر من خلال إحداث منصة كلنا معك كمنصة وطنية متفردة من أجل الاستماع وتوفير الدعم والاستشارة للنساء المعنفات والتدخل بشكل فوري في حالة حدوث أي اعتداء عليهم. وبتعليمات من صاحبة السمو الملكي الأميرة الجليلة لالا مريم رئيسة الاتحاد الوطني لنساء المغرب، تم إعطاء الانطلاقة الفعلية لمنصة كلنا معك في 29 يناير 2020 في مواجهة لتداعيات العنف الموجه للنساء على الرقم 8350 بالاتصال الهاتفي المباشر، أو عبر تحميل تطبيق كلنا معك من مواقع بلاي ستور أو أب ستور بشكل مجاني. هذا الخط الهاتفي أو التطبيق يمكن المرأة من التواصل بشكل مباشر مع المنصة التي تتدخل بشكل فوري لتوفير ما تحتاجه المعنفة، سواء من استشارة قانونية أو دعم نفسي أو صحي أو توفير للإيواء أو التوجيه للنيابة العامة أو التدخل مصالح الأمن الوطني أو الدرك الملكي. كما تشتغل المنصة في شقها الثاني على توفير الاستشارة والتوجيه للشباب في وضعية هشاشة الراغبين في الحصول على عمل، من خلال توجيههم لوكالات التشغيل وإنعاش الشغل والكفاءات، أو مساعدتهم في هيكلة وتقنين عملهم من خلال مشروع المقاول الذاتي، أو التوجيه للحصول على قروض لدى الأبناء كمشروع انطلاقة مثلا. من جهة أخرى، المنصة تقدم خدمات الإرشاد بخصوص الأشخاص في وضعية إعاقة للحصول على دعم لمشاريعهم من خلال برنامج مؤسسات التعاون الوطني. كما توفر المنصة للراغبين في التكوين فرصة لدى الجمعيات الجهوية للاتحاد الوطني لنساء المغرب، وعددها 69 جمعية منتشرة عبر ربوع المملكة، جلها تتوفر على مراكز للتكوين في العديد من الحرف والمهن التي يتطلبها سوق الشغل حسب المناخ الاقتصادي والجغرافي لكل منطقة، وتوفر إمكانية التوجيه
لمؤسسات التكوين المهني للاستفادة من برامجه ومقرراته. وبالعودة إلى عمل منصة كلنا معك في شقها الأول والذي يتبنى طرح هذا اللقاء، أريد أن أعرض لكم بعضا من تجارب المنصة وكيفية اشتغالها. ففي حالة تعرض أي امرأة أو فتاة للعنف بمختلف أشكاله، سواء الاقتصادي أو النفسي أو الجسدي أو الجنسي أو التحرش والابتزاز الإلكتروني، تتواصل مع المنصة هاتفيا أو عبر تطبيق كلنا معك، وبمجرد تلقي المكالمة توفر المساعدات الاجتماعيات بالمنصة فرصة للمرأة للاستماع والإنصات، وتقدم لها أشكالا من الحلول والنصائح، وتبقى للمتصلة حق المطالبة بأي شكل للتدخل تراه مناسبا لوضعها. وفي إطار اتفاقية الشراكة التي وقعها الاتحاد الوطني لنساء المغرب بخصوص المنصة مع مجموعة من المؤسسات كالنيابة العامة والأمن الوطني والدرك الملكي، يتم التدخل مباشرة مع هذه الأجهزة عن طريق الاتصال الهاتفي، والتي بدورها تتبنى ملفات التبليغ وتتدخل بشكل فوري وآني. كما تشكل وزارة الصحة شريكاً مهماً للمنصة، فتوفر للمرأة المعنفة إمكانية الحصول على شواهد طبية مجانية لتعزيز ملكها القانوني بعد الاستفادة من الخدمات الصحية. وفي حالة وجود المرأة في وضعية شارع نتيجة للطرد من بيت الزوجية أو الطرد من بيت الأسرة، توفر المنصة مراكز الإيواء من خلال شراكتها مع مؤسسات التعاون الوطني المنتشرة عبر التراب الوطني. انطلاق عملية عمل منصة كلنا معك تزامن وانتشار داء كورونا المستجد، الذي فرض على المنصة تطوير خدماتها في مواجهة ارتفاع وتيرة العنف الأسري على وجه الخصوص بسبب الظرفية الوبائية وفرض حالة الطوارئ وما ترتب عنها من حجر صحي وفقدان شريحة مهمة لعملها، فأصبحت في وضعية هشاشة ملموسة جدا. انعكس الأمر على الوضعية النفسية للأسرة عامة، وشكل دافع لممارسة العنف ضد النساء. وهذا المعطى لم يتميز به المغرب فقط، بل كان هذا المعطى العنف وانتشاره أسريا كان معطى عالميا. الأمر الذي استرعى انتباه الاتحاد الوطني لنساء المغرب، فأقدم على بادرة متميزة، وهي توفير الدعم النفسي والمواكبة الاجتماعية والوساطة الأسرية من خلال عقد شراكة مع كلية الآداب بالرباط، التي وفرت مختصين في علم النفس والاجتماع. فأصدر الاتحاد شبكة وطنية جهوية عبر الاتصال الهاتفي شملت كل جهات المملكة، تستفيد المرأة من خلالها من الدعم النفسي والمواكبة والمؤازرة. من خلال تجربة المنصة لهذه السنة، تولدت لدينا قناعة بوجود وعي لدى النساء بإمكانية الإيمان والتواصل بمؤسسات تستطيع اللجوء إليها والاعتماد عليها في حل نزاعاتها ورفع تظلماتها ضد العنف الذي يطالها أو أي اعتداء. ولعب الإعلام السمعي والمرئي صراحة دورا في إيصال صوت منصتنا للنساء في جل ربوع المملكة، باعتبار المنصة الآن تستطيع استقبال مكالمات نساء من أقصى الدواوير في المغرب، بل وتتجاوز الأمر حدود البلد، لتتواصل معنا نساء مغربيات مقيمات بالمهجر عبر البريد الإلكتروني للمنظمة لطرح شكاياتهم وتظلماتهم. المنصة لا تغفل أي محفل وطني للتنديد بالعنف ومناهضته، ونسجل حضورنا القوي فيه بمطالبنا لتحسين الوضع الحقوقي والمطالبة بالمزيد من القوانين التي نرجو أن تتجاوز حدود البلد لتطال نساءنا خارج أرض الوطن. فكما أن المنصة توفر حماية شاملة لأي امرأة كيفما كانت جنسيتها، ديانتها، عرقها على أرض بلدنا، فنحن مطالبون بالعمل على الوصول للمرأة المغربية المعنفة بالخارج. رغم كل ما حققه وما زال المغرب يسعى لتحقيقه، أمامنا الطريق الطويل لخوض أشواط مهمة في المجال الحقوقي لصالح المرأة في مواجهتها لشتى أنواع العنف. وعلى العموم، ونتيجة للعمل المتواصل لمنصة كلنا معك، ورغم ما حققه المغرب على المستوى الحقوقي، لازال الطريق أمامنا للترافع وفقاً لمنظومة رباعية: الوقاية، الحماية، الزجر
والتكفل على مستوى التواصل وإغناء الترسانة القانونية وتعزيز الآليات المؤسساتية وتوفير تنوع إعلامي للمواكبة مبنية على ثقافة حقوق الإنسان ومناهضة العنف ودعم مؤسسات التنشئة الاجتماعية من خلال برامج ومقررات لفائدة الأطفال لتكريس مبدأ حقوق الإنسان كلبنة أساسية لتخليق الحياة العامة. يعني تقدمت بعرض موجز لعمل المنصة لأن كما تعلمون انطلقت في 29 من يناير وهي يعني حديثة الولادة لها سنة من العمل، فلازلنا نعمل صراحة على رغم ما وصلت إليه من انتشار لازلنا نريد يعني شرح طبيعة العمل عمل هذه المنصة لتكون أكثر يعني إمكانية ووصولا للنساء في كل المغرب وكذلك خارج المغرب خصوصا المرأة المغربية. شكرا شكرا جزيلا أستاذة نادية عبيد ممثلة للاتحاد الوطني لنساء المغرب ورئيسة منصة كلنا معك، أكيد أنها تجربة رائدة في مجال مناهضة العنف ضد المرأة، والأكيد أن اليوم المقاربة التواصلية حاضر فيها ثلاث قطاعات أو ثلاث مجالات يمكن أن نحصرها في المجال الحكومي وكذلك المجال الغير حكومي وكذلك المجال الأكاديمي. وللتعريج على المجال الأكاديمي حاضر معنا اليوم أستاذة خلود سباعي وهي أستاذة علم النفس بكلية الآداب والعلوم الإنسانية وستقدم لنا محاضرة أو مداخلة بعنوان النساء وثقافة العنف مقاربة سيكولوجية. أستاذة خلود تفضلي، مرحبا بك. أستاذة خلود السلام عليكم، كتسمعوني؟ وعليكم السلام، الصوت مسموع أستاذة، تفضلي لك الكلمة. مرحبا. نعم شكرا. بداية أتوجه بالشكر لمديرية الشباب والطفولة والشؤون النسبية على هذه الدعوة لتخليد هذا اليوم والذي هو 8 مارس والذي يشكل فرصة لاستقراء واقع النساء سعيا نحو المزيد من الفهم والتحليل لأجل مناهضة مختلف أشكال الحيف التي تطالهن فقط لكونهن نساء. إذن وفي هذا السياق في إطار الانتباه أو الملاحظة للواقع اليومي للنساء نلاحظ يعني وجود الفجوة ما بين التطورات الحاصلة أو المجهودات المبذولة لأجل مناهضة العنف سواء على مستوى القوانين بكل ما تشمله من ثغرات ومن يعني حاجة إلى إعادة النظر، كل المجهودات التي تقوم بها الحركات الحقوقية، المجهودات التي تقوم بها الحركات النسائية. إذن رغم كل هذه المجهودات نلاحظ استمرارية العنف بل أحيانا يعني ارتفاع وتيرة هذا العنف كما لاحظنا في ظروف كورونا. إذن فهنا يعني نقول بأن مظاهر هذا العنف يعني متعددة سواء كانت واضحة أو العنف الغير الواضح الذي نصنفه تحت ما يسمى بالسقف الزجاجي. فهناك استمرارية للعنف الزوجي والعنف الأسري الذي لا زال يحتل مركز الصدارة، الواقع يشهد باستمرارية الزواج القاصرات، الهجرة النسوية المكثفة الغير الشرعية بما يتبعها من أساليب الاستغلال أو من أشكال الاستغلال، ارتفاع نسبة الفقر ما بين النساء بطريقة خاصة رغم الخروج المكثف للنساء للعمل خارج المنزل، يعني ارتفاع نسبة الأسر الأحادية التي تسيرها النساء والتي تمثل أو تأتي على قمة الأسر الفقيرة أو التي تعاني من الهشاشة، تمثيلية سياسية ضعيفة للنساء، توقف نسبة كبيرة من النساء في إعالتهن لأنفسهن على الرجال،
وضعية الشيخوخة للنساء اللي تزداد يعني تدهورا يوما بعد يوم. إذن هذه المظاهر هذه كلها في نظري تحتاج إلى قراءة وإلى إعادة النظر في الطرق والأساليب التي اتبعناها لحد الآن. إذن فنحتاج إلى إعادة قراءة الواقع، وهنا يعني فضلت أن أسير في هذا الاتجاه بدل الحديث على الانعكاسات السيكولوجية للعنف، لأنني أظن بأن هذا الموضوع قد تم تداوله وإبراز خطورته لدرجة أنه لم يعد يحتاج إلى إثبات. إذن فهنا حينما أقول نعود إلى الواقع لكي نحلله، إذن فالعلاقة بين المرأة والرجل في نظري لا يمكن أن نفصلها عن العلاقات المنظمة للعالم بشكل عام. إذن فالعالم اليوم يسير في اتجاه أو في يسيره منطق القوة، منطق السلطة، منطق الفردانية، وهذا المنطق نجده في المؤسسات السياسية في كل القطاعات على اختلافها، يعني يخلق التنافسية، يدفع نحو الصراع، يدفع نحو السلطة وأحياناً نحو التسلط، وهذا يهيئ سيكولوجياً نحو العنف يعني بشكل أو بآخر. إذن فإذا رجعنا ما هو الأصل في هذا؟ ربما الأصل وهو الفرق أو الميز الذي حصل ما بين سيكولوجية الرجل وسيكولوجية المرأة. إذن فتم ربط الرجل بالقوة على مر التاريخ، وهذه القوة يعني تم تشجيع الرجال عليها إلى حدود البطش. فإذا أخذنا التاريخ الإنسانية نجد بأنه يعني هذه القوة الرجال أعطتنا في نهاية المطاف الصراعات، أعطتنا الحروب، أعطتنا الفتوحات، ما سمي أو جمل بالفتوحات، يعني تم تشجيعه على السلطة وأحيانا التسلط لدرجة كما قلت يعني ما بقيناش أو أحيانا يصعب علينا أن نعرف ما هو الخط الفاصل ما بين القوة وما بين العنف. في المقابل نجد أن النساء تم تصنيفهن على أنهن الجنس الضعيف، وهذه القضية الجنس الضعيف بناء على تصنيف بيولوجي، وهذه المسألة البيولوجية فيها الكثير من النظر، يعني كيف نعتبر الجسد الأنثوي جسدا ضعيفا وهو جسد قادر على الإنجاب بالطبيعة بالغريزة، يعني جسد يعطي الحياة. إذن كما قلت مسألة فيها الكثير من النظر، وهذا ليس مجالا للحديث عن ذلك، ولكن في المقابل أيضا يعني نجد التنشئة الاجتماعية التي زكت في النساء أو تزكي في النساء الضعف، وتربط الأنوثة باللطافة بالصبر إلى غير ذلك. لكن ما الذي حصل؟ يعني الدراسات المعاصرة تبين بأن هذا التراكم التاريخي لتصنيف النساء ضمن الضعف وضمن الاستكانة وضمن الصبر أكسبهن فعلا سيكولوجية معينة، يعني أصبحت النساء لهن سيكولوجية معينة تقوم على ما يعني اليوم تتمن في الدراسات السيكولوجية تحت اسم ما يسمى بثقافة السلم أو ثقافة الرعاية. إذا فالنساء يقومن بالرعاية، وما معنى سلوكات الرعاية؟ سلوكات الرعاية هو الانتباه إلى الآخرين، هو العناية بالآخرين، هو خدمة الآخرين، وفي خدمة الآخرين يعني وفي البحث عن جودة حياة الآخرين نحسن جودة الحياة للجميع بشكل عام. إذن فهنا أصبحنا أمام جود باراديغمات، باراديغم رجالي أو رجولي يقوم على القوة وعلى الاستحقاق وعلى العدالة وعلى القانون، ويعني باراديغم آخر يعني النسائي إن صح التعبير يقوم على الاحتياج، على المساعدة، على التضحية، على اللاعنف، على الإيثار، على إلى غير ذلك. إذن فنحن هنا يعني في ظل الدراسات كما قلت السيكولوجيا المعاصرة تتم المطالبة بمراجعة هذه الثقافة التي نعيشها وتعويضها بثقافة أخرى هي ما يسمى بثقافة السلم، ثقافة الرعاية. غير هنا خصنا نوضح بأن يعني ثقافة الرعاية لا نقصد بها الأمومة، لأن هناك فرق ما بين الإنجاب كفعل بيولوجي وما بين الأمومة يعني ممارسات سلوكية ثقافية متعلمة لدى النساء.
لأن إلا ربطناها بالبيولوجيا فهي قد تكون غريزية. لا، السلوكات الرعاية ماشي غريزية، هي سلوكات متعلمة، ومن هنا يمكن أن ننشرها في الثقافة، ويمكن أن نعلمها وأن نكسبها كل أفراد المجتمع رجالا ونساء. وهذه ثقافة الرعاية التي تعطي يعني لكل حسب احتياجاته تقوم على أي أساس؟ تقوم على أساس أن الإنسان كائن هش، ما عمر الإنسان يمكن يكون قوي في جميع الحالات. إذا فالإنسان كائن هش وضعيف ويحتاج إلى المساعدة، وهذا أمر طبيعي، أمر طبيعي جدا، وهو الذي يخلق العلاقات التفاعلية الإيجابية. أكبر خطأ نقوم به نحن في تربيتنا للذكور وهو أننا نربي الذكر على القوة، نربيه على أن يكتفي بذاته، على الفردانية، على أن لا يدوب في الآخرين. وهنا يوقع الفرق ما بين يعني السيكولوجية إن صح التعبير النساء وتنشئتهن، والتنشئة التي تتم بها تنشئة الذكور. الشيء الذي كما قلت يعني هاد ثقافة الرعاية يعني هي بدأت كتبان النتائج ديالها أو بدينا كنشوفوا الإيجابيات ديالها في مجموعة من القطاعات، أولها قطاع التربية والتعليم. إذن فاليوم يعني تبين بأن الهدر المدرسي وما يسمى بالرسوب المدرسي والفشل المدرسي هو مشي مرتبط بالفرد، وإنما مرتبط بأننا لم نعطيه، لم نراعي هشاشته، لم نعطيه ما هو في حاجة إليه. أعطينا برامج موحدة، أعطينا دروس موحدة، وهذا مش صحيح. يعني كل يجب أن نعطيه حسب احتياجاته. نظرية الذكاءات المتعددة في علم النفس تؤكد هذا أيضا. الدراسات حول الإعاقة، إذا تبين بأن كثير من الأشخاص اللي كنا كنصنفوهم بأنهم في وضعية إعاقة ما عندهمش قدرات، إلا أعطيناهم برامج معينة، إلا رعينا الهشاشة ديالهم، إلا أعطيناهم حاجة حسب الاحتياجات ديالهم، فبطبيعة الحال هاد الناس يعني يستطيعون أن يندمجوا وأن يقدموا إبداعات نحن قد لا نستطيع أن نقدمها الذين لا نوجد في وضعية إعاقة. إذن فهذا لو سافوار فير الذي تمتلكه ثقافة النساء يجب علينا أن نستفيد منه لكي نعممه في المجتمع، نعممه في أساليب التنشئة. كيبقى السؤال وهو ما هي الآليات التي يمكن أن نعتمدها لذلك؟ كيف نقنع الرجال بهذا؟ وخاصة وأن الرجال هم أغلب من يوجدون في مراكز القرار، هم من يشكل الأغلبية في القطاعات الهامة، هم من يتحكمون في القرارات السياسية والاقتصادية، هم من يمتلكون زمام السلطة، والأكثر من ذلك هم من يمتلكون سيكولوجية متغلغلة في اللاشعور الجمعي الثقافي، يعني بأن لهم هوية يعني قوية وأن الرجولة هي القوة. إذن فحينما نتحدث عن المناصفة أو مناهضة العنف يطرح السؤال هذا من أجل مصلحة من؟ من هنا يبدأ التغيير؟ من هنا يبدأ التغيير؟ فعلينا فحينما نتحدث عن مناهضة العنف كمصلحة للمرأة يجب أن ننتظر المقاومة، لأن سلطة الرجال هي على مر التاريخ. إذا فيجب أن ننتظر أو هذا الخطاب، هذا النوع من الخطاب يدفع نحو المقاومة، نحو التحدي، نحو الاستعداد للرد، وكأن هناك هجوم. فلما تنصب نفسك بالضي فهذا بطبيعة الحال سيكولوجيا سوف يدفع نحو المقاومة. إذا يعني هنا يجب تغيير الخطاب. فهل نظن بأن الرجال ليسوا واعون بالحيف الذي تعيشه النساء يوميا؟ ما يمكنش، هذا غير مؤرد. ولكن رغم ذلك، رغم الوعي، هناك استمرارية لممارسة العنف. إذن فهذا يدل على أننا أمام مجتمع مأزوم، وأن الرجال هم أيضا يعيشون نوع من ما يسمى في علم النفس بالتنافر المعرفي. إذن فهم على المستوى المعرفي يعرفون أشياء ومقتنعون بأشياء، ولكن على مستوى السلوك اليومي يمارسون ويتصرفون بطرق، وهذا تنافر، وهذا التنافر يعني كيأثر على سيكولوجية الرجل. ومن هنا يعني أو من بين أبرز الخطوات التي يجب أن نتبعها وهو تغيير الصور، أو يعني السعي نحو تغيير الاتجاهات والصور النمطية نحو الرجولة. فنحن تحدثنا كثيرا عن النساء وعن سيكولوجية النساء وعن الأمومة ولم نتحدث عن الرجل.
لم نتحدث عن سيكولوجية الرجل، نقول الرجل قوي وانتهى الأمر، ولكن هذه القوة كيف يعيشها الرجال؟ إذا فعلينا أن نشتغل على هذا اللا تكافؤ الحاصل على مستوى توزيع الأدوار ما بين الذكور والإناث. نحن يجب أن نبتعد أيضاً على الثقافة التي تشجع الرجل على التنكر لعواطفه، التنكر لمشاعره، فنفرض عليه أن لا يظهر مشاعره لأن ذلك، وأن يبقى متحفظاً بارداً لأن ذلك من شيم النساء. علينا أن لا نبعد أيضاً الرجال عن التربية وعن التعامل مع الأطفال، لأن وعن اللعب مع الأطفال. فالعلاقة مع الطفل خاصة في الشهور الأولى، في السنوات الأولى، يعني هي تربي مجموعة من الخاصيات السيكولوجية لدى المربي أكثر من اللي كتربيها عند الطفل، لأن هناك تفاعل. هناك تفاعل من أي نوع؟ الطفل الصغير ما عندوش المنطق باش نتكلموا معه بالمنطق، إذا كيف نتكلم معه؟ نتكلم معه بالعاطفة. وكلما انخرط الرجال في هذا، كلما ساعد على تنمية هذه الثقافة العاطفية التي يسعى الرجال إلى طمسها. التأكيد يعني على ربط الرجولة بالقوة أيضا يدفع بعض الرجال إلى يعني تمثيل القوة خوفا من الضعف. إذن بل باش ما يكونش ضعيف فهو يمثل القوة، وحينما يمثلها فبعض الحال يمثلها في أبشع صورها لأنها ماشي بالصفة ديالها. إذن فيخاف أن لا يكون رجلا فيمارس القوة ويتحمل القوة بمعناها الاجتماعي، فيجب عليه أن يكون قويا. وهذا الدراسات في الصحة، يعني في سيكولوجية الصحة، بينت بأن الرجال غالبا يعني إلى شفنا يعني دو دياغنوستيك بريكوس يعني ضروري، فالنساء دائما كيجيو يكشفوا على المرض بكري، لأن النساء متعودات على الضعف وعلى طلب المساعدة. الرجال في المرض غالبا كيجيو متأخرين، علاش؟ لأن الرجل ربيناه على أنه ما خصوش يشكي، خصو يتحمل. إذن فكثير من الأمراض لا يعالج منها الرجال لأنهم يأتون لطلب العلاج بشكل متأخر انطلاقا من هذه الفكرة، الفكرة الرجولة. إذن عدم القدرة أو الخوف من فقدان الرجولة والحفاظ على هذه الرجولة هو أيضا يدفع الرجال نحو تناول الكحول، نحو المخدرات، نحو المخاطرة بالحياة. يعني كثير من الاكسيدون المخاطرات كتوقع للرجال ما كتوقعش للنساء. إذن يعني هذا يدفع كما قلت يؤثر بشكل سلبي على سيكولوجية الرجال، يدفع إلى ما يسمى بالأمية الانفعالية عند الرجال. فأحيانا النساء يعني يطلبن من الرجال العناية والكلام الجميل، فالرجل يحب زوجته ولكن لا يعرف كيف يعبر عن ذلك لأنه لم يتعود، لم نخلق هذه الثقافة. إذن فهذا يسبب في إعاقة التواصل، وإعاقة التواصل هو سبب أساسي، لأن الرجل يعني علمناه على أن يكون السيد، على أن يكون المعيل، على أن يكون صاحب الأوامر، وبالتالي فهو لا يتواصل، فهو يعطي الأوامر. وإعاقة التواصل هي من الأسباب الأساسية في الخلافات الزوجية أو في الخلافات الأسرية وفي خلق العنف في المكة. لما يعني العنف وهو كما يقال هو صوت من لا صوت له، يعني حينما لا يسمع صوتي، حينما لا أستطيع أن أقنع الآخرين، حينما أفتقد إلى الحجة، فإنني أستعمل العنف وأستعمل القوة. النقطة الثانية التي يجب أن نشتغل عليها أيضا وهو الاشتغال على مفهوم الأبوة، فنلمس كما قلت تمجيدا للأمومة ولكن لا نجد تقديرا في المقابل، نفس التقدير للأبوة، فنبعد الرجال عن التنشئة ونبعدهم عن الأنشطة اليومية للأسرة. علينا أن ننتقل من مفهوم الأبوة البيولوجية نحو الأبوة الاجتماعية. وتبين الدراسات يعني التي أجريت على بعض الفتيات المراهقات بأن الفتاة التي يعتني بها أبوها والتي تكون قريبة من الأب يعني تكون أكثر ثقة بالذات، وفي يعني لست في حاجة إلى إبراز الجسد وتقديم الجسد للجنس الآخر حتى تثبت وجودها، فهي تكون أقرب إلى فهم الرجال وإلى التعامل مع الرجال كذات كشخص ماشي كجسد. استثمار الأبوة أيضا هي خطوة لتمكين الرجال من التعبير العاطفي.
مساعدتهم ويجب مساعدتهم على استثمار ذواتهم في الأسرة. يجب أن نبين للرجال أو أن نعطي نبين ونعطي بجوج للرجال الحق في أبنائهم، الحق في الأبناء. إذا فنقول بأن الرجل مبتعد أو يبتعد أو هذا، ولكن هل نحن نمكنه من الانخراط في الأسرة؟ من كنقول انخراط، الانخراط العاطفي في العلاقات العاطفية. إذا فنعطي للرجال حقهم في الأبناء، فكرة يعني ونزيل بك فكرة المهابة والوقار للأب والحنان للأم، لأن هذا يعني يؤدي إلى شرخ أيضا على مستوى التنشئة الاجتماعية. النقطة الأخيرة وهي مراجعة التقسيم الجنسي للعمل. فيشتكي الرجال، هذا يعني أدى إلى أيضا يعني تعميق الفجوة بين النساء والرجال، فأصبحت الرجال يشتكون من أن النساء ينافسنهم في العمل. إذن وفعلا خرجت النساء للعمل وأصبحت كثير من القطاعات قطاعات أنثوية، بدرجة أنه أصبح الرجل يخشى أو يخجل من الدخول إلى هذه القطاعات. إذن فهنا يجب علينا أن نزيل هذا التقسيم قدر الإمكان. أيضا يعني يجب أن يعني أن ندرك بأن العمل هو حق لكل إنسان، وبأن ونفصل ما بين مفهوم الرجولة والبطالة أو الرجولة والشغل. فالرجل هو الذي يشتغل فقط، وإذا اشتغل إذا كان عاطلا أو يعيش البطالة فهنا كاين مشكل، بينما لا يطرح نفس المشكل بالنسبة للنساء. هذا أيضا يعني يجب أن نربي الأطفال على احترام العمل وعلى قيمة العمل ذكرا أو أنثى، ولا حتى لا يعتبر الرجال خروج النساء أو نجاح النساء أو كفاءة النساء بمثابة تهديد لهويتهم الذكورية. إذن فأخيرا يعني أيضا أظن هنا كخاتمة أقول بأنه أيضا يجب الانتقال من الحديث على الحركات النسائية إلى الحديث عن الحركات الاجتماعية أو الحركات المدنية، حتى نخفف من ذلك من تلك المقاومة أو ذلك الخوف الذي قد يصيب الرجال. إذن خلاصة أقول بأننا يعني للحد من العنف، لأن العنف هو أيضا يمكن يبقى مستمر، ولكن للحد من هذه الظاهرة فإننا في حاجة إلى باراديغم جديد، إلى تتمين ثقافة العنف. وهذه ثقافة العنف نجدها يعني متجذرة في سلوكات وسيكولوجية النساء، وعلينا أن نستفيد منها. وربما الواقع هو كبيرنا بأنه حينما تتقلد النساء بعض المناصب إدارتهن للمؤسسات وده تختلف، إذن فنجد فيها الصبر أكثر، نجد فيها المراعاة أكثر، نجد فيها الإطار أكثر، يعني الإنصات أكثر، وهذا ليس عيبا. إذن فتغيير الاتجاهات وتغيير الثقافة الذكورية وتغيير العنف يعني يجب أن يطرح كقضية إنسانية، والسياسات المعتمدة لأجل المناصفة والقضاء على العنف لا يجب أن تتعامل مع الرجال كمشكلة. كما قال الأستاذ سابقا، المقاربة العقابية مع عمرها كانت مقاربة مجدية. إذا فليس الرجل مشكلة بالنسبة للمرأة ولا المرأة مشكلة بالنسبة للرجل، وإنما كلاهما يعاني من مشكلة توزيع الأدوار في مجتمعات تطرح الهوية الذكورية والهوية الأنثوية كقطبين متعارضين. إذن وهنا بهذا أختم، وأتمنى أن لا أكون قد أطلت. شكرا. شكرا لكم جزيل الشكر أستاذة خلود السداعي على مداخلتكم القيمة من باب السيكولوجيا، والأكيد أن كان لمداخلتكم وقت كثير في هذا الموضوع. ولا شك بأن قطاع الشباب والرياضة ركم العديد من التجارب والخبرات في مواضيع ذات تقاطعات مع موضوع اللقاء، ولهذا أعطي الكلمة للأستاذة سمية بن نصور رئيسة مصلحة النوادي النسوية ورئيسة كذلك الخلية المركزية للتكفل بالنساء ضحايا العنف بوزارة الثقافة والشؤون النسوية، لإعطاء لمحة على حصيلة قطاع الشباب والرياضة في مجال مناهضة العنف ضد المرأة. أستاذة سمية تفضلي لك الكلمة. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في البداية أتقدم بالشكر إلى السيد مدير الشباب والطفولة والشؤون النسوية لدعوتي للمشاركة، كما أرحب بممثل صندوق الأمم المتحدة للسكان، بالإضافة إلى
ترحيبي بالمشاركين والمشاركات في هذا اللقاء التواصلي الذي تنظمه مديرية الشباب والطفولة والشؤون النسوية لإبراز مساهمة القطاع في مجال التكفل بنساء ضحايا العنف. وفي هذا الإطار فوزارة الثقافة والشباب والرياضة من بين القطاعات الوزارية المهتمة بقضايا المرأة والفتاة التي تسعى إلى مناهضة كل أشكال العنف الممارس، حيث باشر القطاع عملية ملائمة اختصاصاته مع المقتضيات القانونية التي جاء بها القانون 1303، حيث بلور تصوراً وعمل على تنزيله للمساهمة في القضاء على العنف. وتجدر الإشارة فإن وزارة الثقافة والشباب والرياضة ممثلة في اللجنة الوطنية للتكفل بنساء ضحايا العنف التي تم تعيينها من طرف السيد رئيس الحكومة، واستناداً إلى المادة 10 من القانون التي تنص على إحداث الخلايا التكفل بنساء ضحايا العنف والتي تتولى مهام الاستماع والتوجيه والدعم والمرافقة لفئات النساء ضحايا العنف، تم إحداث الخلايا المركزية للتكفل بنساء ضحايا العنف طبقا لمقرر السيد الوزير الصادر في يونيو 2020. وكما جاء في نفس المادة من القانون أعدت دورية تحث فيها المديرين الجهويين والإقليميين على إحداث لجنة التنسيق على الصعيد المحلي والجهوي للتكفل بنساء ضحايا العنف واتخاذ إحدى مؤسسات الشباب والطفولة والمؤسسات النسوية مقرر لها. كما جاءت في نفس المادة تعيين ممثل القطاع بخلية التكفل بنساء ضحايا العنف المحدث على مستوى كل محكمة استئناف أو محكمة ابتدائية. كذلك تم تعيين ممثل عن القطاع باللجنة الجهوية للتكفل بنساء ضحايا العنف المحدثة على مستوى الدائرة القضائية لكل محكمة استئناف داخل نطاق الجهة. كذلك تعيين ممثل عن القطاع لعضوية اللجنة المحلية المحدثة على مستوى الدائرة القضائية لكل محكمة ابتدائية داخل نطاق الجهة. وتتكون الخلية المركزية من ثلاث عضوات: رئيسة الخلية، ويشترط فيها أن تكون رئيسة مصلحة مهتمة بقضايا المرأة، بالإضافة إلى عضو للدراسات والإحصاء ومساعدة اجتماعية. ويبلغ عدد الخلايا المحلية 60 خلية، ويشرف عليها 100 عضو. كما يبلغ عدد الخلايا الجهوية 10 خلايا ويشرف عليها 33 عضوا. أما فيما يخص بأعضاء اللجان الجهوية واللجان المحلية فهم ممثلون في المديرين الجهويين والمديرين الإقليميين. وبناء على المؤتمر الذي نظمه الاتحاد النسائي تحت الرعاية السامية للأميرة لالا مريم بمراكش في مارس 2020 في نفس الموضوع، تم توقيع التزامات مشتركة بين ممثل القطاعات الفاعلة في سلسلة التكفل بالنساء ضحايا العنف من أجل ضمان استفادة كافة الخدمات الضرورية بالفورية والنجاعة اللازمة، حيث التزمت الوزارة بثلاثة محاور تتجلى في استثمار فضاءات الشباب والطفولة والفضاءات النسوية للتعبئة من أجل ثقافة المساواة ونبذ العنف، حيث قامت مديرية الشباب والطفولة والشؤون النسوية بتقديم مقترح لتنظيم مجموعة من الأنشطة والبرامج لتعزيز دور المؤسسات النسوية في مجال مناهضة العنف، حيث أعدت دورية في الموضوع لحث المديرين الجهويين على تنزيل هذه البرامج والأنشطة خلال هذا الموسم، وعليه أقدم لكم الحصيلة الأولية والإجراءات المتخذة في هذا المجال. من بين التزامات هو إحداث فضاء الاستماع والتوجيه للنساء ضحايا العنف داخل المؤسسات النسوية، حيث تم إحداث 100 نقطة الاستماع ويشرف عليها 100 إطار. منذ إحداث هذه النقاط الاستماع استقبلت 311 حالة موزعة بين أنواع العنف الممارس، منها ما هو جسدي، منها ما هو جنسي، منها ما هو نفسي، ومنها ما هو اقتصادي. ولتقوية الوعي وتبادل المعلومات تم إدراج وحدة للتكوين لمناهضة العنف ضد النساء ضمن الدروس النظرية التي تلقاها المستفيدات بين مختلف الشعب لتعريف مستجدات القانون. وموازاة مع ذلك تم تنظيم حملات تحسيسية وأنشطة توعوية
التي أنشطة توعوية بمناسبة الحملة الوطنية للعنف التي تنظم سنويا، حيث بلغ عدد المستفيدين حوالي 7000 مستفيدة. وفي إطار التنسيق والتعاون مع الاتحاد الوطني لنساء المغرب، تم تجهيز مداخل المؤسسات بسبورات للنشر تتضمن ملصقات وقصص مصورة لتزويد وتبادل المعلومات عند الفتيات المستفيدات من خدمات المؤسسات النسوية. وبمناسبة اليوم العالمي للمرأة، قامت مجموعة من المديريات الجهوية بتنزيل وتسطير برامج حول العنف تتضمن محاور وعروض مسرحية ورشات تكوينية ومسابقات إبداعية. وفي الأخير أتقدم بالشكر الموصول لجميع الفاعلين في سلسلة التكفل بنساء ضحايا العنف، وأسمع عبارة التقدير والعرفان على الجهد المتميز والعمل الدؤوب والعطاء الدائم والإبداع المستمر في سبيل الرقي بخدمات المقدمة بالمؤسسات النسوية والسير بها نحو الأفضل. وشكرا على جميع المبادرات والإنجازات، وشكرا. شكرا لكم جزيل الشكر أستاذة سمية بن منصور على مداخلتكم القيمة تقليما لحصيلة القطاع في هذا المجال. نفتح باب المناقشة والتدخلات وكذلك التفاعل مع باب المداخلات التي جاءت سلفا في حدود 10 دقائق من الآن. اللي عنده كلمة يرفع اليد أو يترك رسالة تحت وأنا سوف أعطيه الكلمة. تفضلي أستاذة. أستاذة رجاء. أستاذة رجاء، السلام عليكم. أولا كتسمعوني؟ مسموع أستاذة رشيدة، تفضلي. أولا أهنئ جميع نساء العالم، وأخص بالذكر النساء المغربيات ونساء قطاع الشباب والرياضة. أولا أريد أن استكمل بعد الجوانب المحيطة بالموضوع. أولا أشكر جميع المتدخلين الذين قدموا تدخلاتهم القيمة، وأشكر جميع الصاهرين على هذا اللقاء التواصل عن بعد. أولا أريد أن أذكر بأن هذا الموضوع هو موضوع متشعب ولا يمكن التطرق إليه ودراسة جميع جوانبه في ساعتين. دونك كنظن بأنه وممكنناش نطرقوا ليه بمعزل عن المقاربة النوعية، يعني النهوض بالمساواة بين الجنسين ومحاربة التمييز. كما أريد أن أشير بأن القطاع يلعب دور مهم قبل أن يتم استصدار هذه الاستراتيجية الوطنية لمحاربة النساء كما سميت. وأنا أظن أن هذا الاسم هو في حد ذاته هناك تمييز، لأننا لما نقول النساء نخص بالذكر واحد الفئة عمرية، أن يعني المرأة الراشدة. كان حبذا لو كانت تسمية الاستراتيجية الوطنية لمناهضة العنف ضد المرأة والفتاة، يعني العنف الذي يمارس على الفتاة أيضا. كما أن هناك عدة نواقص في هذه الاستراتيجية لا يسعني الوقت أن أتطرق إليها، إلا أنني أحب أن أذكر بأن قطاع الشباب والرياضة كقطاع اجتماعي تربوي يقوم باتخاذ جميع الإجراءات الوقائية لرفع مستوى الوعي لدى المرأة والفتاة منذ نشأته، ويمكن المرأة والفتاة اجتماعيا واقتصاديا للوعي بحقوقها يعني وتمكينها اقتصاديا، وذلك عبر تقديم مجموعة من البرامج في مجال التكوين المهني، يعني حتى نمكن هذه المرأة من أن تكون لديها استقلالية المادية، ونمكنها أيضا عبر برامجنا التخصيصية بتوعيتها بجميع حقوقها. هذا من جهة. من جهة أخرى كما تقدم المتدخلين بتقديم مقاربة القانونية
ولكن هناك معزل عن هناك أحسست بأن هناك واحد المعزل عن هذاك السلوك ديال ذاك الشخص المعنف. يعني هذه المقاربات كما تم تهميش الشخص المعنف، يعني هذاك الشخص المعنف راه هناك اضطراب سلوكي. أنا أظن أن هذاك الرجل اللي كيقوم بالعنف هناك اضطراب سلوكي، يعني كانت خص تكون واحد لابريزون شارج ضمن هذه المنظومة، خص تكون واحد لابريزون شارج ديال ذاك الشخص المعنف لتغيير هذا السلوك. أنا شخصيا كمندوبة وطنية لقطاع الشباب والرياضة في مجال المرأة للنهوض بالمرأة والفتاة في قطاع الشباب والرياضة لدى منظمة وزراء الشباب والرياضة للدول الفرنكوفونية، وكنت سابقا عضوة بشبكة الشبكة الوطنية للتشاور في مؤسسة المساواة بقطاع بالوظيفة العمومية، يعني وشاركت في عدة برامج مع وزارة الأسرة والتضامن، وكان هناك عدة لقاءات في هذا المجال، يعني وكنا نسعى لأن نمكن مجموعة من الرجال، يعني بحضور مجموعة من المجتمع المدني، يعني مجموعة من الجمعيات، كنا ندينا بأن يكون هناك برامج لفائدة الرجال. شكرا باختصار باش نفتحوا مجال المداخلات امام الجميع. غادي نمشي نعطي الكلمه للاستاذ خالد البارودي من مديريه مراكش. تفضل سي خالد، غير باختصار استاذ خالد وباقي الزملاء والزميلات في مدى. شكرا. أنا بشكر منصور إلى المديرية الشباب والطفولة على تنظيم هذا اللقاء التواصلي لتخليد اليوم العالمي للمرأة. في البداية أود أن أقدم يعني باقة ورود لجميع نساء العالم خصوصا وعموما وخصوصا النساء المغربيات على التضحيات. أنا بترجع إلى القانون 1303 أنه جاب حيز، فاش دخل حيز التنفيذ يعني قدم واحد مجموعة من المجالات من بعده الوقائي والحمائي والزجري والتكفلي. أنا بترجع للجانب ديال بقيت نشوفوا هذه المضايقات التي يعيشها العنصر النسوي بالشارع، والقانون ما عطاش وسائل إثبات ديال التحرش بالشارع، لانه تعرفوا مجموعه يعني كاينين مضايقات. واش هذا القانون يعني في تنزيله على ارض الواقع واش لقى صعوبه، بانه تنشوفوا بانه مجموعه ديال السلوكات كاينه باقي في الشارع، وهذا عدم توضيح اشكال ديال هذا الاثبات بالقانون تيكون واحد الصعوبه. نسول السي رشيد مزيان على هذا. شكرا سي خالد. غنطلب من سي رشيد يدون السؤال لاخر جلسه، وغنعطي الكلمه للاستاذه فدوى الريح. استاذ فدوى الريح تفضلي. اذا صباح الخير، كنتمنى ان شاء الله سعيد لكل النساء المغربيات ان شاء الله المزيد من التالق والنجاح. ربما غناخذ الكلمه باعتبار عضو دائم وممثل الوزاره بالمصد الوطني للعنف ضد النساء، يعني كما كتعرفوا فقط التكميله اللي جات على لسان الاخوات سويب المنصور وايضا الاخت رجاء اللي عندها تجربه كبيره في هذا المجال، ايضا على ان وزاره الشباب الثقافه والشباب والرياضه هي ايضا من القطاعات الحكوميه اللي منخرطه في تنفيذ الخطه لمساواه اكرام الجور اللي بدات سنه 2007 2021. وطبعا هذا التمثيل يندرج ايضا في اطار الاستراتيجيه الوطنيه لمحاربه العنف ضد النساء سنة 2020-2030 التي تلتزم يعني هذه الاستراتيجية بإعداد سياسة وطنية لمحاربة العنف ضد النساء لتوحيد الرؤية وتسهيل عملية التنسيق بين المتدخلين وطنيا وجهويا. وهذا من هنا ينبثق طبعا دور المرصد الوطني للعنف ضد النساء، وطبعا الذي يهدف إلى استشراف العمل الحكومي في إطار رؤية استراتيجية واضحة ومتقاسمة بين المتدخلين من أجل التشاور وتقييم التشاركي مع مختلف الفاعلين. وطبعا هذا الخيارات ياتي ايضا في ظل مقتضيات القانون اللي تحدثنا عليه الاستاذ اللي رقم 103-13 والذي ينص على اعتماد اليات مؤسساتيه للتنسيق بين مختلف المتدخلين في مجال العنف ضد المراه. اذا من خلال الحضور ديالي في داخل المرصد ربما هنا كنذكروا ايضا الدور ديال
دور كبيرة تقوم به الوزارة، وزارة الأسرة والتضامن والمسلمات والتنمية الاجتماعية لمحاربة الأرض ضد النساء. يعني شنو في داخل المرصد كتكون هناك تقاسم للمعلومات، يعني في فيما كيقوم المرصد بواحد الدراسة حنا كناخذوا النتائج ديالها. هنا اللي كنقترح ربما كتكمله اللي جاء على لسان سمية بالمنصور، سيدة سمية بالمنصور مشكورة على أنه هناك نقاط استماع، هناك دورات كونية ورشات تقام من أجل يعني محاربة عنف ضد النساء. هنا لابد من استثمار تجربة المرصد في هذا المجال، بما أنهم عندهم واحد تجربة تراكمية، باش يمكننا نفعلوا هذا البرنامج ويعطي النتائج ديالو، يعني نستفدوا من تجربة جميع القطاعات الوزارية اللي كتمثل داخل المرصد. عندي فقط واحد ميساج لجميع النساء اللي حاضرين معنا، اللي سمحتي عبد الغني واحد فقط واحد جوج دقائق من ناخذ من الوقت. هضرتنا الاستاذه خلود سباعي عن يعني كنشكر على التحليل العميق ديالها، يعني المقاربه ديال الفرق ما بين سلوك يعني القوه، نتحدث عن القوه لدى الرجال، وان النساء هم الجنس الضعيف، وتحدثت عن سيكولوجيا معينه للنساء التي يعني تتسم بثقافة السلم والرعاية لخدمة الآخرين. وأنا أعتقد أن هذا مصدر قوة للنساء، باعتبار أن المرأة أثبتت عن قوتها في مجالات مختلفة على غرار الرجال. وأعتقد أنه للتغلب عن هذه الصورة النمطية لابد أن تعمل المرأة جاهدة على إثبات نفسها من خلال التميز والنجاح، ويعني عن طريق ماشي تقنع به الرجال، لا، هي نوع من تقدير للذات، يعني المرأة في طريقتها، يعني في طريقتها اللي يعني في التمييز في العمل، في طريقة التفكير، في كومون دي سا لو بيان اتر لو سافوار اتر لو سافوار فير، يعني جميع هذه المسائل خصها تكون عند المرأة. وايضا لانها كلها تلجأ الى السلم والابداع في ايجاد حلول المشاكل. وعيد سعيد لكل النساء المغربيات. شكرا عبد الغني. شكرا لك ضواء، شكرا لك المتدخلين. غنعطي الكلمه للاستاذه نجيه نور. استاذه نجيه نور تفضلي. استاذه نجيه، اذا كانت استاذه نجيه ما حضرش معنا غنعطي الكلمه للاستاذه نجيه تفضلي. لا راني حاضره معكم. تفضلي استاذه. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. بدايه ان اقدم يعني تهانئي الحاره لجميع المغربيه، المراه العربيه بصفه عامه، والمغربيه والمراه الاطار داخل قطاع الشباب والرياضه. نؤكد على ان لها دور طلائع للغايه. من برنامج كل سيد مدير الشباب والطفولة والشؤون النسوية على هذه المبادرات القيمة التي يقوم تكون لصيقة وتسلط الضوء على المرأة وعلى مقاربة النوع. أعتقد بأن أهمية هذا الموضوع تكمن في العديد من النقط الأساسية التي أعتقد بأنه قد تعرض لها الأساتذة الأفاضل، منها الأستاذ زيان والأستاذة التي تعرضت كذلك للجانب السيكولوجي، ولكن أقف إلى بعض النقط الأساسية فيما يتعلق ما سلط الضوء عليه الأستاذ رشيد كما أكد ذلك. أعلم بأن قانون 1303 الذي يعتبر كجميع القوانين التي تأتي من أجل حماية مجال معين المرأة من العنف الذي يمارس عليها. نعم، هناك 18 مادة موزعة على 6 أبواب كحماية، كان ضروري أن تأخذ بين طياتها مقاربات تشاركية تضمن 4 محاور أساسية نعلم، وهي المستوى الزجري، المستوى الردعي، الحمائي، الوقائي، ثم التكافل. فلن أدخل كثيرا، لن أتحدث كثيرا في موضوع القانون 1303 ولا تعريفه ولا تعرض لمضامين الأبواب، لأن الأستاذ قد قام باللازم، ولكن فقط أكد على حقيقة هو أن التعديلات التي جاءت أعتقد بأنها هي مجرد تعديلات فقط طرأت على القانون، سواء القانون الجنائي الصادر في 1961 أو المستند. نجد بأن
هناك نقطة مهمة جدا، مسألة إذا ما عندنا في القانون، القانون ديال 1303 تعرض للطفل، يعني لم يولي لها اهتماما كافيا، بالرغم أن القانون 1303 عندما نتحدث ليست هناك ديباجة عامة، ولكن عندما نتعرض للقانون نجد بأنه في مضمونه طفل ما يتعلق بالأصول، عنف ممارسة على الأصول، ما يتعلق بالعنف. إذن يعني ربما نقول نقع في النمطية التي المجهود الذي يجب أن يعطى لها. إذن كذلك أعتقد بأن إضافة الباب الخامس من القانون آخر النص، على الرغم مما يشكله هذا المدخل من أهمية في اليقظة واستباق الظاهرة ومواجهة ذلك، اكتفى المشرع بدعوة السلطات كما سبق ذلك إلى اتخاذ ما يلزم من التدابير الوقائية من العنف دون التدقيق في ذلك، تجريم السرقة بين الزوجين وتغييرها بتبديد الأموال. إذن نقطة مهمة هذه. كما أؤكد على أن مجموعة النقط التي تم تعديلها وأخص بالذكر، هي نقطة دائما أشيرها في إطار أن دورة في هذا الإطار، هي مسألة التي تقول بأنها إرجاء الزوج إلى بيت الزوجية تعتبر بين التعديلات، وأكيد على أن إرجاع الزوجة إلى بيت زوجية كتعديل مهم أعتبره أنا يعني نقطة يمكن أن تكون غير صالح المرأة، لأن يمكن أن إذا لفظي أو عنف معنوي قد يتحول إلى عنف جسدي أو ربما سترتكب جريمة. إذا هذه المؤاخذة دائما أخذها على المقطع الصادرة. شكرا لنجية. الوقت إذن سأنتقل مباشرة وباقتضاب السيد المسير مسألة تدخل الدنيا على الدور اللي قامت به الوزارة والمديرية ديال الشباب والطفولة. لا أعطي يعني النقط الجانب القانوني كثيرا، سأعرج إلى الدور اللي قمنا به من أجل تكريس وتفعيل المبادرة واستراتيجية الوزارة بما فيها باختصار شديد الدوريات التي توصلنا بها. نؤكد بأن نعم قطاع الشباب والرياضة هذا مهم ديال جهة الشرق، أعتقد بأن قطاع الشباب والرياضة قام بدور جد مهم في مناهضة العنف ضد نصوص القوانين، هي نصوص جامدة. قطاع الشباب والرياضة إلى حدود هذه السنة أعتقد بأن 2213 امرأة معنفة تم إدماجها على أساس أنني عضو كمبادرة جد مهمة قمنا بها، وهي تعميم جميع المؤسسات حتى تكون نقطة إنصات، وهي مبادرة طيبة. وأعتقد بأن ميس ستكون هناك دورة تكوينية، الدورة الأولى من أجل تكوين هذه النساء اللي غيكونوا أو الأطر ديالنا اللي غيكونوا في محل استقبال النساء المعنفات. وأعتقد بأن القانون دائما ما يقول ريبير قانون كتبقى نصوص جامدة، والتفعيل هو دور نحلي الجميع. وشكرا جزيلا. شكرا جزيلا أستاذة نجية نور. غادي نعطيك آخر مداخلة الكلمة لأستاذة نهلة حضري. أظن أن الاسم هو اسم آخر ولكن دخل باسم نهلة حضري. تفضلي أستاذة. لا أدري ما هو الاسم، ولكن أستاذة نهلة حضري. أستاذة نهلة إذن أعتقد بأن أستاذنا هنا ما بقتش معنا. إذن غادي نفتح الآن باب التفاعل، إذا كان أستاذ رشيد أو باقي الأساتذة أستاذ خلود أو أستاذ سمية لديكم بعد تعقيب أو تفاعل مع المداخلات التي جاء بها الأخوة والأخوات، تفضلوا. مشكورين. أستاذ خلود سبعي. أستاذ خلود بإيجاز، نعطيك دقيقة للتفاعل مع المداخلات التي جاءت بها الإخوات والأخوات. إذن دقيقة سوف أشكر فيها كل المتفاعلين مع النقل،
ويعني أشير إلى أن مفهوم الرعاية هو مفهوم معاصر. يعني أتمنى أن يكون هناك أن تكون هناك فرصة أخرى لتوضيحه أكثر. إذا فهو أعيد وأكرر بأنه مصدر قوة عند النساء وليس مصدر ضعف. اعتبر على مر التاريخ مصدر ضعف. واليوم يعني الدراسات النسائية المعاصرة في يعني في مقاربة النوع الاجتماعي في جميع المجالات أنثروبولوجيا سوسيولوجيا الاجتماعية إلى غير ذلك تؤكد على أننا في حاجة إلى هذا المنظور وإلى إعادة النظر إلى ما نسميه بسلوكات الرعاية. إنها تمثل اليوم مستقبل لإنقاذ الإنسانية. المنظمات العالمية لا اليونسكو ولا اليونيسيف ولا كلها تؤكد على ماذا؟ تؤكد على المرافقة والهشاشة والضعف. وكان لقوا واحد الانفجار اليوم لما يسمى بالعمل الاجتماعي لو طرافاي سوسيال. لو طرافاي سوسيال هو شنو؟ هو هذه المرافقة للفئات الهشة. إذن فالمنظور الذي يقوم على فلسفة الرعاية وعلى ثقافة الرعاية هو وعلى ثقافة يعني هو الذي سوف يعطينا أو هو الذي نأمل بأن يعطينا ثقافة السلم هو الذي يجب أن يكون المرجع لتخطيط بالنسبة للسياسات الاجتماعية ولكل القوانين المنظمة للعلاقات الإنسانية. إذن فإنه مصدر قوة يجب أن ننهل منه وليس أبدا مصدر ضعف بالنسبة للنساء. فقط هذا هو التوضيح وشكرا. شكر جزيل للأستاذ خلود السباعي ونعطي كلمة كذلك بإيجاز الأستاذ رشيد مزيان للتعقيب والتفاعل مع الإخوة. تفضل أستاذ رشيد. شكرا جزيلا سيد الرئيس. هي فقط التكفل بالمرأة يجب أن نحن نعي جميعا أنه يتوخى بالأساس الاعتراف بكيانها وتمتيعها بحقوقها كاملة من خلال ليس فقط توفير التكفل بعد أن تكون ضحية العنف ولكن توفير وقاية وحماية أيضا ثم تكفل ناجع وفعال يصون لها كرامتها ويساعدها في إدماج أو المجتمع. المشرع المغربي أيضا حينما تحدث عن إجراءات التدابير تحدث عن ما هي فورية للناجية من العنف أثناء سريان الدعوة العمومية من كتفكر المحاكمة ما زالت قائمة ولكن أيضا كان هناك مجموعة من التدابير والإجراءات بعد الحكم مثلا سقوط الحق في الولاية الشرعية بالنسبة للأب بالنسبة لولي الأمر بصفة عامة إذا كان معنفا أو إذا تمت إدانته بعنف أيضا منع المحكوم عليه من الاتصال بالضحية بأية وسيلة أو الاقتراب من المكان التواجد ديالها ثانيا خضوعه لعلاج نفسي ملائم ورتب المشرع المغربي الجزاء كاين هناك عقوبة حبسية إذا تمت مخالفة التدابير التي تتخذها المحكمة. بالنسبة لآخر متدخلة الصراحة كان الصوت غير مسموع ما عرفتش كاع نوع الأسئلة ولكن آخر سؤال اللي تمكنت من سماعه هو فيما يخص التعقيب تدخل الأستاذ حول التحرش وسبل الإثبات. المشرع المغربي ما يمكن شيء يجي الوسائل الإثبات وغيضيق عليها الخنا ويبدأ يعددها على اعتبار أنها تقدر تكون وسائل أخرى في المستقبل وبالتالي تضيع معها حقوق الضحية بصفة عامة. وبالتالي المشرع المغربي حينما جاء لهذه المسألة ديال التحرش الجنسي يعني جعلها في شقين. الشق المتعلق بالفضاء العمومي وهو الجديد القانون 113 والشق المتعلق بمكان العمل. ولكن من جل حول من حيث وسائل الإثبات إلى رجعنا للفصل 5311 كيتكلم لنا على أنها تكون بأقوال أو إشارات أو أفعال ولكن ذات طبيعة جنسية أو لأغراض جنسية وبالتالي التثبت منها يمكن يكون الشهود يمكن يكون مجموعة يعني كاين مجموعة ديال الوسائل الإثبات ولكن ما يمكنش تضيق فيها ولكن يعطيك بعض الصور اللي تقدر يعني تلمح لك لأن وجود كاين هناك وجود تحرش وكيفية يعني التعرف عليه وبالتالي التصدي له. ثانيا الإشكال اللي كيوقع بعض المرات في النوعية من الجرائم كما قلت يعني سابقا هو أن المرأة في بعض الأحيان لا تعي أنها ضحية يعني جريمة معينة وبالتالي تقدر تكون معها مثلا غير الأم ديالها أو لا بعض يعني الأشخاص الآخرين يقولوا بدي صار مش مشكل سقوا هذا ما نديوهاش فيه وبالتالي إلا جات هذه لا ما كانش شي واحد اللي غادي يتصدى لهذا السلوك هذا من شأن أن هذا السلوك يصبح بحال يعني يتعايش معه. ثانيا المشرع المغربي أيضا
جاو كيدوي على مجموعه من الوسائل اخرى. قال لك تقدر يكون هذا التحرش ايضا اذا لم يكن باقوال او افعال او اشارات يقدر يكون بواسطه رسائل مكتوبه، رسائل شفويه، هاتفيه، الكترونيه، تسجيلات، صور جنسيه او لاغراض جنسيه. يعني دائما اذا كان طبيعه ديال القول او الفعل او الاشاره او الرساله او الهاتف او مجموعه من الوسائل التي عددها المشرع يا اما ذات طبيعه جنسيه او توحي الى ان هناك غرض جنسي اعتبرت بموجب هذا القانون تحرشا جنسيا وعوقب عليه. وكاين ايضا المشرع المغربي شدد وجاب لنا صور جديده ان يمكن للتحرش الجنسي ان يمارس وفق هذه الصور، ولكن من طرف الاصول، من طرف المحارم، من طرف من له ولايه او سلطه على الضحيه، من طرف شخص داخل مؤسسه مكلف برعايه شخص معين، يعني وضعف ايضا العقوبه بالنسبه لهذ الاشخاص، كما ضعفها اذا كان الامر يتعلق بزميل في العمل، اذا كان الامر يتعلق برجال القوى العموميه يعني اجهزه انفاذ القانون. كما ان المشرع المغربي في هذه الحالات هذه كامله دائما ما يضعف اذا تعلق الامر بشخص قاصر. غير قبيله وانا استمع الى مجموعه من المداخلات القيمه وايضا التفاعلات، احنا يجب ان نفرق ان القانون 13 هو خاص بالرشداء النساء الراشدات بمفهوم القانون، يعني كل شخص تقل سنه عن 18 سنه فهو قاصر. المشرع المغربي رغم ذلك اتى ببعض ظروف تشديد، فيما يتعلق بظروف تشديد دائما ما نعتبره القاصر او الشخص الذي يكون في وضعيه صعبه، وضعيه صعبه او وضعيه اعاقه او ليست او عنده ضعف في القوى العقليه، فدائما ما يعتبر شخص في حاله هشه، في حاله هشه تستوجب مضاعفه العقوبه وتشديدها في هذا الحال. وبالتالي المشرع المغربي في قانون الاستراحه الجنائيه افرد مجموعه من الامتيازات بالنسبه للاطفال، ووزاره العدل بصدد العمل مع باقي القطاعات الحكوميه على احداث مدونه لحقوق الطفل سوف يعني تكون في صيغه شامله توحد المفاهيم وايضا تعطي او تنم عن الوفاء المملكه المغربيه لالتزاماتها الدوليه. اخر جمله اذا سمحتي الاستاذ الفاضل واعتذر على الاطاله، هو التكفل. يجب ان نعي جيدا انه سلسله من الخدمات المترابطه فيما بيننا، فيما بين جميع المتدخلين، لا قيمه للجزء منها دون الجزء الاخر. والغايه من هذا التدخل ديالنا جميعا هو اعاده الاعتبار للمراه ولتكريس انسانيتها. هذا الشيء اللي دابا هو الاساس اللي خصو يكون عندنا، وهذه هي الغايه لا بد لنا جميعا ان يكون لنا نفس التملك المشترك لهذا القانون، نفس المفاهيم. الا شفتي نتايا او لا شخص اخر او لا انا ان الامر يتعلق بعنف مورس ضد المراه فهو فعلا عنف، لن نختلف. ماشي انا غادي نشوفه عنف وانت غادي تشوفه لا ماشي عنف، والاخر ربما يشوفه جزئيا عنف. لا، هذا هو الاساس من التملك المشترك للقانون، هو انك يكون عندنا رؤيه موحده، مفهوم موحد. وهنايا انا ادعو الجميع الى الانخراط مع اللجنه الوطنيه للتنسيق، مع اللجنه الوطنيه للتكفل بالنساء ضحايا العنف، على اعتبار انها اللجنه التي اراد لها المشرع المغربي ان تضع سياسه وطنيه لمحاربه العنف ضد النساء وايضا التكفل والوقايه منه. شكرا جزيلا. شكرا موصول لك استاذ رشيد مزيان، كنتم معنا بصفتكم رئيسا لمصلحه قضايا المراه والطفل بوزاره العدل. شكرا جزيلا. غادي نعطيو كلمه كذلك بايجاز للاستاذه ناديه عبيد، اذا كانت في الاستماع اما تفضل في باب التفاعل. استاذه ناديه، أظن أن أستاذة نادية عندها مشكل في الربط بالإنترنت، ولهذا أصل إلى مختتم هذا اللقاء، ولهذا أعطي الكلمة لأستاذة أمينة عارف بصفتها رئيسة مصلحة البرامج والتتبع بقطاع وزارة الشباب والرياضة لاختتام فعاليات هذا اللقاء التواصلي الذي كان غني بالمعارف وغني بالتفاعلات والتدخلات القيمة. لكم الكلمة أستاذة أمينة عارف، تفضلي. صباح الخير للجميع. أود أولاً تهنئة نساء العالم ونساء المغرب عامة ونساء قطاع الشباب والرياضة خاصة باليوم العالمي للمرأة، وهنيئاً لنا بالقانون 113
المتعلق بمحاربة العنف ضد المرأة. هذا القانون اللي جاء باش يحمينا كاملين في جميع الميادين. كذلك أحب أن أتقدم بالشكر الموصول لشركائنا المؤسساتيين والشركاء والاجتماعيين لمشاركتهم في هذا اللقاء في موضوع القانون 113 المتعلق بالقانون محاربة العنف ضد النساء تحت شعار خدام حمي نفسي. الشكر الموصول إذن لصندوق الأمم المتحدة، وزارة العدل، الاتحاد الوطني لنساء المغرب، كما أشكر السيدة سميرة بينة مديرة الموارد البشرية على تلبية الدعوة وعلى المشاركة الفعالة كما اعتدناها دائما. هذا اللقاء اللي كان مثمر من حيث المداخلات الأساتذة الأفاضل، كنخص بالذكر باش ما ننسى حتى شي حد، كل نسي الأستاذ رشيد مزيان رئيس مصلحة قضايا المرأة والطفل وزارة العدل اللي قدمنا واحد العرض حول المقاربة القانونية للقانون 113. الأخت كذلك نادية عبيد عن اللي تقسمت معنا التجربة ديال منصة كلنا معك العنف الخاصة بمحاربة العنف ضد النساء اللي سميتها كلنا معك. بالنسبة للمداخلة ديال الأستاذة الفاضلة خلود أعطتنا واحد المقاربة سيكولوجية حول النساء والثقافة العنف، مقاربة سيكولوجية. شكرا كذلك للسيدة سمية بالمنصور رئيس مصلحة النوادي النسوية ورئيسة الخلية المركزية للتكفل بنساء ضحايا العنف عن وزارة الشباب والرياضة اللي قدمت لنا الحصيلة الوزارة في مجال محاربة العنف ضد النساء. كذلك ما يفوتنيش أنني ننوه بجدية وفعالية المشاركة والمشاركة في هذا اللقاء، أخص بالذكر كل من رؤساء مصالح الشباب والرياضة بجميع الجهات، المسؤولات الإقليميات، مديرات المؤسسات النسوية، أعضاء اللجنة المركزية للتكفل بنساء ضحايا العنف، ثم أطر قسم الشؤون النسوية. وأخيرا لا يفوتني أن أشكر خاصة فريق عمل الذي سهر على تنظيم هذا اللقاء هذا، السيد عن صندوق الأمم المتحدة السيد السويدي ياسين، السي عبد الغني مسير الجلسة، وكذلك الأخت نوال الريح على يعني المثابرة ديالهم وحسن التنظيم. هذا اللقاء هذا ما غيكونش آخر لقاء، إن شاء الله في الموضوع غيكون عندنا يعني مجموعة من الورشات أو دورة تكوينية خاصة في هذا المجال، بالنسبة خاصة بالنسبة لأعضاء الخلايا المحلية والجهوية إن شاء الله. وإلى الملتقى إن شاء الله، دمتم في رعاية الله، شكرا جزيلا. شكرا لكم أستاذ أمين عريف. وفي مقتتم هذا اللقاء ما يبقى لي إلا نشكركم جميعا على سعة صدركم، وأتمنى لكم بقية يوم سعيد. إلى اللقاء.